السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی سوب ءَ من مہلکہ بلوچ چہ دلی جھلانکی انچی شمارا سجیناں وش اتک کناں۔ امید کناں کہ شمے سوبی بندات چہ وشی انچی بیتا اور ہمیشہ منی دعا ہمشیں کہ اللہ پاک شمے سوبی بنداتا وشی انچی بکن۔ گڑی چاروکاں اگاں بچاری مئے ملک توکا بازی اڑ و جنجال، بازی مسئلہ و جیڑہ ہیں، بازی انچین مئے ملک توکا چیز بیگئیں کہ ما آیاں چی اویئر تو استی، لیکن ما آیانا ختم کنگے، خلاص کنگے باریا انگا تک سوچ نہ کنی، بلکہ ما برداشتاں چی برداشت کنگی۔ اور یاد بدارے، اگر ظلم اور ردی، اگر ظلم اور غلطی اور یک ابری گوشاں کہ دغابازی یا انچی چیز جو انچی چیزاں ایشانا مردم برداشت کن، آستے آستے ایشانی لیول بڑھان بی۔ اگر ما بچاری پاکستان توکا گیش انچی گیش جو سوشل ایشوز ہیں، جو سوشلی جو پاکستان توکا مسئلہ و جیڑہ ہیں، آ یکی تو بیکاری کہ مردمانا کار نہ ملگی، کاروبار نیستی۔ دومی چائلڈ لیبر، کسانی کسانی چکانا کار بندا، خاص کر کار بندا، اور من جب رایا رمی کسانی کسانی چکانا پنڈگا یک بزنسی یک باقاعدہ جوڑ بیتا، اور پنڈگے تو باز بلے یک ٹیم بھی ما گپ کنا، مطلب یہ باز بلے ڈیبیٹ ایشے بیدی کہ ما ختم بکنی اور ایشی خلاص بیگے جو سجین چی مزنی جو ایشی گیش بیگے وجہ ہی ما سجینی۔ اور یکی کرائم، کرائم انچو مئے ملک توکا نی مرچی باندا عام بیگے کہ روڈ اور گلی اور مئے میتگ تک سیف نیاں۔ اور ایشی ہم وجہ کجا نہ کجا ما وت استی۔ ما ہمیشہ گورنمنٹ را بردلی کہ گورنمنٹ بے شک یک بلائیں طاقتی ایرکیں چیز را خلاص کنگے، بلے اگر گورنمنٹ اگر کارمرز نہ بیگئی گڑا بے شک ما بھی اے چیزے جو استی بڑھاوا دیگا، اے چیزے را گیش کنگا ما ہم برابر شریکداری۔ ایشی چہ ابید اگر ما گپ بکناں غربت اور پاکستان توکا تو انچیں کرپشن، کرپشن تو ما اگر گپ بکناں، کرپشن دا انچو گیش انچی کہ من دست بندی کناں وتی چیئر ٹیم آرا کہ ٹاک ایشی بند بکاں۔ تو کرپشن تو انچو خطرناک بیگی ملک توکا کہ اگاں بچارے کہ کسانیں یعنی چی کسانیں طبقہ، یعنی کہ ما اور شما ہم کرپشن باز بلائیں حصہ ہیں۔ اگر کسی رشوت دے گئی، گڑا ما کسانیں کسانیں کار پورا کنگے واسطہ الما رشوت زیرے۔ ادا تک ما وتی چکانا کرپشن سکارینگی۔ چون؟ مئے چک اسکولا روگے، ما وتی چک، مئے چک مئے دیما چیٹنگ پوریں پوریں جو اسی یک ترتیب کنگے اور ما خوش بیگے اللہ باندا چیٹنگ کن۔ مات خوش بیگی کہ مئے ماشاءاللہ چک روگے اسکولا، اور جب مات کہتی تو چک باز باقاعدہ فخر، ایما وتی لوگے بھی ہبرا گوشگے ہیں، ایما تقریباً جو مئے سراؤنڈنگ ء چیز بیگی، مئے جو ارد گرد چیز بیگے ہیں، آ سجی ہم گوشگے ہیں کہ چک کہتی مات ء گوشی مرچی و ٹیچر ء ہچ بھی نہ گوشتا، ما کتاب پچ کتا چیٹنگ کتا۔ مات خوش بی بابا مرچی چیٹنگ کتا، مطلب مرچی پیپر شر شتا۔ شما چک ء را یکے تو وانینگے چیا؟ چیا وتی پیسے ضائع کنگے؟ جب چیٹنگ ہی کنائینگی تو بازیں انچی طریقہ کار استاں۔ چک اردو وانگ نہ زان، فخرے چکا گوشی، نہ ما اردو لکھگ زاناں، نہ ما اردو وانگ زاناں۔ چک انگلش وانگ نہ زان، نہ انگلش لکھگ زان، نہ انگلش وانگ زان۔ مزنی مزنی اسکول چکانا داخل کنگا، لیکن مات خوشا کہ مئے چک چیٹنگ کنگا یا مئے چک چیٹنگاں چی پاس بیگیا۔ جب چیٹنگاں چی ڈگری حاصل کرائینگی چکرا، گڑا چکرا موانینے۔ بازیں انچی پاکستانی دا کرپشن انچو زیادہ ہیں کہ بازیں انچی جو استی، چی گوشنتے؟ بازیں انچی طریقہ کار ہستاں وتی چکانا ڈگری حاصل کنن کہ لوگا نندارینی، بلے گیم لیب کنن، بلے آرام سر وتی کسانی وشی چکا بگوازینا۔ شنی کا پریشر چیا دے گئے شما، جبکہ شمارا شنا کرپشن ہی سکارینگی۔ تو مئے ملک توکا سجین انچی مزنی ردی ہمشی کہ مئے ملک توکا کسانی انچی مارا کرپشن، دروگ بندگ، دغابازی، اور اے چیٹنگ، اے وانگے توکا اگر ما چیٹنگ کنی، ایشی مطلب اے وانگے توکا اگر ما نقل کنی، ایشی مطلب اے ما مزنی کرپشن وتی زندہ، وتی چکے زندگی ما کنی۔ چکر باقاعدہ سبق دے کہ بھائی زندگی انچو چلی۔ تو گلیں چاروکاں، اے چیز، اے سجی چیزانی اگر ما گورنمنٹ ء را، اگر ما ایشی وجہ بنائینی، تو آئی انچی زیادہ ایشی وجہ ما وتی۔ ما پاکستان توکا ہر چیز ء بڑھاوا دیگے توکا، یہ گیشاں چہ گیش کنگے توکا، ہمیشہ یک ملکی توکا اگر گورنمنٹ ء دستی گڑا عوام ء دست آئی انچی زیادہ۔ ما ہمیشہ گوشاں کہ عوام اگر یک توار بہ بی، یک جہد بہ بی، یک پیم بہ بی، یک مشت بہ بی، تو دنیا ء کجام ہم ملک بہ بی، آئی گورنمنٹ ء را طاقت نہیں کہ عوام ء فیصلہ بکن۔ پرچا کہ گورنمنٹ مئے امپلائیز آں۔ گورنمنٹ یک انچیں ادارے، گورنمنٹ ہرچ ادارے یک انچیں ادارے، چاہے آ پرائم منسٹر بہ بی یا آ کسانیں چوکیدار و جمعدار بہ بی، اگر آ گورنمنٹ ءِ گوما وابستگی آئیے، آ اصلا مئے نوکرے، عوام نوکرے۔ چیا کہ آئی سجینانی سیلری مئے ٹیکساں چی روتی، مئے محنت کمائیاں چی روتی۔ پرائیویٹ پروڈکشن، پرائیویٹ جو استی ادارہ جو استی، آیانی جو استی مستر، آیانی جو است، آیانی جو اونر آ پرائیویٹ آ، لیکن گورنمنٹ ادارہ توکا ہرچ یک ادارے مئے نوکرے۔ تو ما اگر آیانا شری سرا نوکری کرائینگا بالکل نااہل بیتگی، ما بلکن آیانا وت رشوت دیں، ایکسٹرا پیسہ دیں۔ ما اگر یک پاسپورٹ آفیسا بروئی، منا باز افسوس بی کہ اے چیز من بھی کتا، دروگ نہیں کہ سیدھا رایا ترا پاسپورٹ یک دو جوڑ نہ بی۔ کسے آواز چست کنوک نیستی، کسے آواز چست کنوک نیستی، بھئی شما کنگا چیا؟ کسے شور کنوک نیستی۔ یک انسانے اگر مئے اے کرپشن ءِ توکا، اے چیزے توکا یک انسانے صحیح تواراں گوں بیت نا، اور آئی پشتا سجین اور بہ باں۔ اے مچارک یا بلوچی، چی ذاتی، چی قومی، چی پیمی، چی کاری، چی کردگی، اگر آئی توکا جیلسی مہ بی، اگر آ چیزے توکا حسد مہ بی، گڑا بے شک مئے ملک بدل بیت کا، بلے جو کہ ناممکن ہے۔ ناممکن ہمشی کہ ما صرف ہمے ہبرا گو کہ ما چاہے کرسی سرا ہرچی برندارینی، بلے جب تک ما وتی توکی گندگی صاف نہ کنی، ما گورنمنٹاں چی چی کنگئی، ما گورنمنٹاں چی دگہ چی زیری، دگہ چی ایکسپیکٹ کنی؟ جب تک ما کرپشن ءَ وتی توکاں چی دیر نہ کنی تو مئے ملک ءِ توکاں چی کرپشن چون دیر بہ بی؟ من نی شمارا یک گپے بگوشاں، اگر یک شریں مردمے صدر پاکستان یا پرائم منسٹر بہ بنی تو یاد بدارے، اگر آ پاکستان ءَ ہما رولز اینڈ ریگولیشن بہ اللہ نی جو دگہ در ملک ءَ اللہ نگبا، در ملک ءِ توکا اگر گاڑی غلط پارکنگ ءَ اوشتات، اگر من دبئی ءِ نام ءَ بگری، یو اے ای ءِ نام ءَ بگری، تو غلط پارکنگ ءِ توکا باقاعدہ درہمانی حساب ءَ شمارا فائن دیگ پڑی۔ گاڑی ءِ چالان لگی۔ اگر مارا صرف اور صرف، صرف اور صرف یکے ہمدا ہی بداری کہ ما غلط پارکنگ مکنی، ما تو آئی سرا یک بلائیں توارے چست کنی، بھائی، اے کرپٹیں مردمے، شے ایر کا جلا۔ کسے اگر غلطی دکان ءَ، یعنی کہ دکان ءَ، اگر دکان ءِ ٹیکس پر نہ بیگی، دکان الیگل آ زمین ءِ سرا یاں کہ ہما زمین ءَ روڈ بیگ لوٹی، آف یک، مطلب، ہمے گپے کہ دکان پروشگ لوٹی، آ مردم، آ پراپرٹی جو مردماں ہروبرو بستگاں یا یہ گورنمنٹ ءِ پراپرٹی ہے، آ پراپرٹی سرا روڈ یا شری شری پارک بنگ لوٹی، اگر آئی سرا مردماں وتی یک ذریعہ معاشی بستا، ٹیکس نہ دیگی یا یہ رینٹ نہ دیگی، تو آبویسلی آئی ءَ را پروشگ گورنمنٹ ءِ حق ہے، لیکن ادا ما اگر گورنمنٹ اے رول ءَ بھی پاس کن تو ما گروی ما آئی ءَ را زا و بد دیں، خاص کر مئے زبان باز، ما باز غلطی غلطی الفاظ کشیں، حالانکہ مارا وتی، جو مئے مارا چلائنگی، جو ملک ءَ چلائنگی، یہ ریسپیکٹ الما کنگ لوٹی، پرچا کہ ڈنی ریسپیکٹ، بلے ما وتی ریسپیکٹ نہ زانی۔ گڑا ابر مول مراد ہمشی کہ پاکستان توکا ہمکر اڑ و جنجالاں، ایشی سجنا چہ مستریں وجہ پاکستان ءِ عوامی۔ ایشی یک ما گورنمنٹ ءَ نشتگیں مردمانی ہچ سروکار نیست۔ جب تک اے عوام یک جہت نہ بی، جب تک اے عوام یک توار نہ بی، جب تک اے عوام وتی توکاں چہ کرپشن ءَ، وتی دماغ ءِ توکاں چہ، وتی دل ءِ توکاں چہ اے زنگ، اے کرپشن ءَ نیٹائنی، پاکستان کرپشن ءَ چہ پاک بیت ہی نہ کن۔ تو سجناں چہ پیسرا اے جو کرائم اے، اے مئے وتی وجہ چہ بیگی، اے جو موبائل سنیچنگ اے، اے جو اونچکی موبائل واسطہ شوٹ کناں مردمانا رونتی، آ جان انسان زندگی عام بیگی، مئے وتی وجہ چہ بیگی۔ سجناں چہ مزنی ہبر اے جو مارا کار نہ ملگی، مارا گورنمنٹ کار نہ ملگی، گورنمنٹ مئے کرا معاوضہ لوٹی، اگر گورنمنٹ کوئی امپلائی مئے کرا معاوضہ لوٹی، ما چاری کہ یک اودے یک امپلائی کرپٹ اے، ما آئی بارے ہچ بھی توار چست نہ کنی۔ ما وت ایشی وجہ ایں، یعنی کہ ناکاری وجہ ما وت ایں۔ سیمی ہبر جو چائلڈ لیبر ایں، ایشی وجہ بے شک ما وت ایں، جو فقیراں، جو روچ پہ روچ فقیرانی چک، کسانی کسانی مئے یوتھ، مئے چک جو استی، پنڈگا راست راہ توکا مئے یوتھ را اے سکارینگ نہ، بزنس نیمگا برگ نہ بیگئیں۔ مئے یوتھ را سمجھو، یہ سجی پاکستان حصہ ہے نا۔ تو مئے یوتھ ءَ نہ بزنس ءِ نیمگا برگ بیگی، نہ چیزے زانتکاری ءِ نیمگا برگ بیگی، نہ وانگ و زانگ ءِ نیمگا برگ بیگی، بلے روڈانی سرا پنڈگا ایں اور سجین چپاں۔ مزنیں چہ مزنیں مردم روڈانی توکا، ہزاراں لاکھوں مردم روڈانی سرا انچیں روت، بلے یکے توار چست نہ کن کہ اے یوتھ ادا چے کنگی، اے چک ادا چے کنگا ایں، ادا پنڈگا ایں چیا یا لیبراں چیا، ایشان اسکولا چیا داخل نہ کنگا ایں۔ گورنمنٹ اسکول است کراچی توکا۔ من کراچی نشتگاں، من صرف کراچی اگر نام بگراں، گورنمنٹ اسکول ہرچ ملک ءِ ہرچ حصہ ءَ استی۔ گورنمنٹ ءِ نیمگاں چہ آئی معاوضہ روگی، یعنی کہ مئے نیمگاں چہ آئی معاوضہ روگی، بلے اودا نشتگیں مردم آئی ءِ بابت ءَ توار چست نہ کنگایاں۔ اگر ما انٹیریئر بلوچستان ءَ بچاریں، گوشی کہ اودا وانگ و زانگ نیستی، اودا ہم گورنمنٹ اسکول استی، بلے بلوچ وت گورنمنٹ جاب ءِ حصہ جوڑ باں، اودے ٹیچر جوڑ باں، شریں، پدا آ اسکول ءَ تو چارے پس و گوک بستگاں، وت بلوچ چپاں خاموشاں اور اودا نشتگاں گورنمنٹانی جو استی، گورنمنٹ یک سیلری روگے آئی نیمگا، چک وانگا نیاں پرچا کہ اسکول بند ایں، بلے اودے مردم توار چست نہ کنگایاں۔ یا یک انچی باشعوریں مردمی نیستی جو توار چست بکن، یک توار چست بکن، الما کارمرز بی۔ توار۔ بلے ایشی ءِ ما گوشاں نا سجن چہ مزنیں مول و مراد ہمشی کہ ما وت توار چست بکنی گولی چاروکے سجی مئے دست ءَ آں۔ ایکشن، ہرچ ایکشن یک ری ایکشن الما بی۔ مئے روچ پہ روچ ایکشن نیگیٹو بیانا، منفی بیانا۔ مئے روچ پہ روچ ایکشن یک دومی پشتا بیانا۔ ما کدی بھی آ ایکشن نزیریں جو مارا مجموعی طور پہ فائدہ بداں۔ مئے ایکشنز ہمیشہ مارا را ذاتی طور پہ فائدہ دیگے واسطے آں۔ اگر ما بلوچی، ما اگر یک کسانی میتگا نشتگی تو ما اگر ایکشن زیری، اگر مارا را یک چیزی دیگ بی، بھئی توارا وتی برز بکا، یہ بھی زری۔ تو لہتے زر ءِ واسطہ ما سجینانی توار جوڑ بی اور آ توار سجینانی بالکل بھی نہ بی اور یک بلائیں غلطی فیصلہ ہی کنگا ما مجبور بی۔ ایشی توکا اے نہ کہ ما وانندگیں یا ما نوانندگیں۔ گوستگیں زمانگا نوانندگیں مردم باشعور زیادہ بیتگاں، چیا کہ آیانی تربیت زیادہ بیتگ۔ تو خیر، مول و مراد ہمشی کہ کرپشن اگر اٹائینگ لوٹے شما، اگر غربت اٹائینگ لوٹے شما، اگر کرائم اٹائینگ لوٹے شما، اگر شما لوٹے کہ چائلڈ مئے جو یوتھ اے، ایما یوتھ غلطی راہ مروتی، اگر شما منشیات اٹائینگ لوٹے، جو کہ ہرچ انی ما بچاری کہ ہرچ گلی گلی کونے توکا منشیات انچو بابے گی جوڑگا چاکلیٹ بابے گی، کسانی کسانی 12، 13 سالے بچک آئی آماچ بیگایاں، مات پت ہچ کت نہ کنگایاں۔ منا تو ما حیران آں، مات پت چی ہچ کت نہ کنگایاں۔ میتگ والا ایشی توکا خاموش آں، میتگ والا ہما ٹیم تک خاموش آں، آخر یعنی وتی چک بھی آئی آماچ بھی یک رولے بن گئی، یک عامی چیزے جوڑ بیگی کہ ہرچ میتگے توکا کم از کم، کم از کم 40% جو چکاں جو مئے یوتھ ایں آ نشہ ءِ توکا الم ایں۔ ایشی سجیناں چی مزنیں وجہ ما وتی۔ تو چہ ما وت یک چیزی وجہ ایں تو مارا را زیادہ گروگ نہ لوٹی کہ مئے ملک ءِ توکا چیا مئے سرا ظلم بیگی، مئے سرا ظلم بالکل نہ بیگی۔ ما اے چیزے حقدار ایں چیا کہ اے چیز ما وت وتارا گفٹ کتگاں گولی چاروکاں۔ صرف ہمے وجہ ایں چی کہ نی ما وت کرپٹ ایں۔ جب تک مئے توکاں چہ ہمے ہبرے کہ جب تک مئے توکاں چہ مجموعی طور پہ کرپشن نیٹی، جب تک ما یک توارے نہ بنی، یک مشتے نہ بنی، تب تک کسی مئے شری ءَ کت نہ کن۔ ہمشی ما زیرے کسانی بریکے، پدا وتی مراگش ءَ دیما بریں، شمئے دیما ساڑی بیں، گوں ببیتاں۔ وش اتکے گلی چاروکاں بریک رند، بریکاں چہ ساری انچو کہ ما وتی یک کسانی شمارا یک سرحالی، یک سرحال تو نہیں، یک ڈسکشنی کسانی گپ و ترانی ما یک دومی مکو، یک دومی مکو شمئے آواز وانی کرنے ات، بلے من معلوم ہے شما چش چش ضرور کنگا بیتگے۔ تو مرچی ما وتی مراگش ءَ دیما بری، بلے مراگش ءَ دیما برگے واسطہ مرچی مئے مراگش باز انٹرٹینمنٹ تو کروگی، پرچا کہ من باز انٹرٹین بیگے، من ضرور من باز انٹرٹین باں، پرچا کہ انچیں انچیں مردم اتکگا جو مئے ما گپ و تران کنا اور یکی تو اے جو مئے گیسٹ ایں، اے جب بھی کہتی مئے پروگرام وش روتی، چیا کہ اے وت ماشاءاللہ سے یک چلبلا بچکی اور کسانی، مکش کسان، کسان سالے، کسان پادے و مزنیں مزنیں ایشی چھوٹا پیکٹ بڑا دھماکہ۔ تو زیادہ سے زیادہ ما لوٹے کہ وتی بارے، ایشانی بارے گپ بکنی۔ مئے ما مرچی ہمراہ داری کنگی ڈی جے زید۔ Welcome back. Welcome back. Welcome again. D J تو چون ئے؟ الحمدللہ، ما وش۔ ڈی جے مرچی تئی گلاسز چیا تئی چمانے آں؟ ما ہمے لوٹے کہ تو منا بگوشے۔ او مئے ما ہمراہ داری کنگی جویریہ۔ جویریہ یک ماڈلی، یک بیوٹیشنی، ماشاءاللہ جویریہ۔ اچھا شما حیرانی جویریہ اے ماسک چیا جتا؟ جویریہ ماڈلنگ بھی انچوکا، جویریہ گوشی منی استی یک سائنی بھی انسان، ہر انسان وتی خواہش پردے میں رہنے دو۔ تو جویریہ جو استی اما ماڈلی جو بالکل وتی اے ماسک ما بالکل امشی ما ماڈلنگ کنا جویریہ۔ جی ہاں۔ ایشی توکا چی راز؟ راز ہچ نہیں، بس منا ماسک توکا بیگ زیادہ شر لگی۔ کمفرٹیبل لگی۔ کمفرٹیبل لگی۔ بلے ماڈلنگ پدا ماسک پدا مردماں کدی نہ گوشتہ چلو یکی ترا اپروچ کنتی تو آ تو لوٹی نا کہ اگر میں ماڈلنگ اپروچ کنگے، اگر ماڈلنگ زیرگے تو آئی پورا شکل صورت مطلب میک اپ، ماڈل تو چکا میک اپ لوٹا۔ جویریہ منی کلا میک اپ کوئی ما ٹینشن نہ بیتی نا، دیم دیم ہوتی ظاہر نہیں۔ صحیح گوشگے، لیکن بعضی مردم گوشنت کہ تو ماسک چیا جنگے، فیس شو بکن، چکہ ماڈلنگ توکا زیادہ فیس شو بینت۔ اور بعضی کس گوشیت کہ فیس ہی شو بکن، مارا لوٹی کہ تی دیم بیچاری، پبلک تی دیم چارگ لوٹی، کرونا ماسک چارگ نہ لوٹی، لیکن منا وتارا وتی ماسک جنگی شر لگی۔ اچھا، جویریہ مردم تجسس بھی مان کنگی نا، وے مردم تجسس توکا بھی جو ماڈلی جنکی اکثر انچو بیتی، یعنی یکی اتکا نام چینتی ایویا، ایوا بی۔ ریپسٹ۔ ایوا بی۔ ایوا بی۔ ایوا بی۔ یقین کنی نام من دپا کدی بھی نہیں آتے۔ تو ایوا بی جو استی، ایشا ماسک جتا اور ماشاءاللہ نی یک نامی کشتگی۔ بلے مسئلہ ہمیشہ کہ تجسسی منارا وتارا تجسسی من بیچارہ جنک چونی تو ایک تجسسی الما بیتی۔ تو شریں جویریہ انچو دیم روی کنی، بلے کدی کسی ڈیمانڈ بیتا کہ ماسک کششی یا تو گوشتا نا۔ نا، نا۔ کسے گوشتا بھی بگو نا، ماسک دگہ نہ کنا۔ باقی ہرچی بگو ماسک دیر نہ کنا۔ اے جویریہ بیوٹیشن ہے بھی، ہاں؟ جی ہاں۔ جویریہ سجی بیوٹی ہے، جو بیوٹی ٹپس ہے، سجی طرح کائنتے۔ جی، بالکل۔ تو گڑا مارا را پیسرا بگوشتے ما لاتے ٹپس میں سوج تئی کرنچی، بلے انگا بھی سوج سرپدی زیرے، نی روے ڈی جے نیمگا۔ ڈی جے تو مرچی سہب ءِ سرا چون پاد اتکگے؟ مرچی بھی پاد اتکگے، لیکن شکریہ تئی مرچی تو چون پاد اتکگے تو؟ سہب ءِ سرا ترا چون پاد اتکگے؟ چون پاد اتکگے؟ ترا من یک شو ءِ خبرے گوشتگ، ڈی جے ہما مردمانا ساتھ دنتنی جو کسے آیانا ساتھ نہ دنت۔ تو اچھا جویریہ فرسٹ ما وتی سانگ ءِ توکا تو۔ آہا۔ جویریہ منی خبرے کو کہ ما ماسک جنا۔ منا پبلک پیس چی کمنٹ، نیگیٹو کمنٹ کاینت تو یک خوف، یک ترسی۔ خوف۔ تو اشیا ما گو منا اے بھی قبول ہے، ترا شوق ہے نا، ما سانگ انچو چلائنا، بلے ما ایڈیٹر پیسہ دیاں، میوزک بلے منی، لیکن تو ماسک توکا کائے، آ سانگ توکا ماڈلنگ کنے، گوشی چاراں، ما گو انگا سوچ، ماڈل منا باز ملی، چیا کہ پیسہ سرا اے دنیا کا ہر چیز ملی، لیکن ترا شوق ہے، تئی ما پوسٹا چاراں انسٹا، تئی ما یوٹیوب وغیرہ ویڈیو چاراں تو ماسک توکا۔ چلو، جویریہ قصہ ڈی جے باز مزنیں کارے کتا، لیکن اے شریں ہبرے کسی شوق ءَ تو زیادہ ترجیح داتا۔ اے گپا دیما بری مارا گوشگ بہ کہ بریکی بہ زیر، تو زیرے کسانی بریکے، گلی چاروکا پدا ساڑی بہ میں گھما بہ بیتا۔ وش اتکے گلی چاروکا بریک رند، بریکاں چہ ساری چونکہ زید مارا گوش کہ بھائی جویریہ ءَ را ماڈلنگ ءِ شوق ءَ۔ بلے جویریہ گوشی کہ من وتی فیس ءَ پیش نداراں، پرچا کہ نیگیٹو کمنٹ جو کہ ہستاں، یک نوکیں جنکے ہمے ہبرا فیلڈ ءَ کنیت کہ نیگیٹو کمنٹانی کر ترسی۔ تو زید ءَ آئی ءِ شوق ءَ را، آئی ءِ ٹیلنٹ ءَ را زیادہ ترجیح دا، ابید چہ ایشی ءَ کہ وتی گانا ما زید ءِ گانا اش کتگاں، ماشاءاللہ بہترین سانگ ءَ کہ ہمرچی زید ءَ جو سانگ ادا ما لائنتاں، یقین کنے مئے ٹیم گوشگے کہ چونی خوبصورتی، چونی وشی سانگ ءَ، یعنی کہ جھوم جھوم والا سانگ ءَ۔ تو زید ءَ جویریہ ءِ فیساں چہ زیادہ آئی ءِ ٹیلنٹ ءَ را، آئی ءِ خواہش ءَ را ترجیح دا نا زید؟ تو دیم اسٹوری ءَ مارا سنائیں۔ دیم اسٹوری ایشی بچا کسے کوئی بھی فیمیل ما چیک کتا کہ کوئی چیزے کنگ لوٹی، چے کہ آئی ءِ بھی ایک زند ہے، آئی ءِ بھی دل آزار خواہش بیاں۔ تو ما دیستا کہ زیادہ تر مئی مردم جو استے یہ نیگیٹو کمنٹ کنا۔ تو کوشش بکنے بچا ہر قوم وتی قوم ءَ سپورٹ کر، لازمی نہیں کہ انسان خراب بھی، انسان ءَ خراب کنو کہ انسان ءَ تو انسان ءَ موقع بدنتے، چانس بدنتے۔ دنیا کجا تک پجتا، ما انگا کسے ویڈیو کسے اپلوڈ کا، ما انتظار کنے کہ کدی یہ برا بھلا بگوشی۔ برا بھلا چہ شرے کہ ہئیے گنا ساتھ چل، بلکہ نا ہمشی ٹیلنٹ ترا دیما کاریت۔ بلے خراب ہمائی ءَ گوشن کہ ہمائی حد تک پجت نہ کنے۔ نی زید ءِ اگر فالوورز ہاں، یک معنی ابری، اگر جویرے ان کیس فالوورز ہاں، صحیح، دومی مردم اگر جیلس باں کہ بھائی اے اسٹیج ءَ ما چیا نے، تو آ تو خراب گوشن ایشی ءَ کہ چوشی فلانی۔ تو منی خیال ءَ خراب گوشگ ہمے ہبر ءَ۔ گڑا نوکیں مردم فیلڈ ءَ ہمے وجہ نہ تے کہ کمنٹانی وجہ چہ۔ انو کسی ءَ بھی میں جیسے کہ ماڈلنگ وغیرہ بگوشی آ کار نہ کا چیا، آ کمنٹ ءَ چاری۔ پدا لاتے مردمانی فیملی انچوشاں جے کمنٹ ءَ بالکل دماغ ءَ تو کہے کہ مئی چک چیا چو گوشگ بے۔ انو ہرچی مئی پیما برداشت نہ کا۔ مارا کسی ہرچی گوشی، مارا وہ خبرے کہ فیلڈ چون ہے۔ مارا کسی شر بگوشی، چاہے برا بگوشی، ما تو ابرا بالکل غور نہ کنا۔ چیا کہ ما اگنور لسٹ وتی کرا لوگا ایر تو ایک کتا۔ ایکسپیرینس ظاہر ہے، تو ایک اچھا خاصا وقت گوازینتا فیلڈ توکا۔ پتہ زید تو بچکے۔ جی۔ شریں، میں توکا بینیفٹ ہمشی کہ بچکان ہرچی گوشی، بچکان سر نہ لگی۔ اے ماحول ہے مکشنا، اے جو، اے چی گوشنتی جو جنک بچکے توکا جو فرق کی، جو تفریق بے شک استے اللہ پاکا جوڑ کتا، لیکن آ جو سے ریسپیکٹ ہے توکا دوئی برابر ہے۔ نا، بچکے توکا دل استے جنکے توکا نیستے، یا بچکے توکا دماغ استے جنکے توکا نیستے۔ سیم ٹو سیم ہمیں صرف فرق میل اور فیمیل ہے کہے گئے۔ تو من چیا یہ چیزیں چاہ رہے؟ اگر یہ دل خواہش ہے، چیا کہ دنیا توکا ابھی اتکا، یہ بھی ایک دل خواہش ہے۔ بالکل۔ انو شمئیگا بوش کنی، وتی لائف کدی سوچی۔ زندگی چا ما چی لوٹی کہ بس 18 سالے توکا جنکے سورے بدیں، بس لوگا بسنبھالی، چکا، سجی لائف انچو چکانی گنا۔ انو یک کسانے چکے یہ سے چک گونے تر رہے، یہ وت خبر نہیں کہ منی زندگی چی دیما۔ بالکل، بالکل، بالکل۔ یہ تو مزنی یک سبجیکٹ ہی۔ اے تو مزنیں یک ایشوے جو معاشرہ توکا استے، لیکن اے بھی شرے کہ کسانی سال جنکانا سیٹ دیگ لوٹی بھائی۔ من بھی ایشی بالکل من چیز اتفاق اتنا زید۔ لیکن بخشے ایشی فائدہ چیے؟ ہاں۔ بخشا مات پت وت بھی انگا، چک بھی انگا۔ مطلب دوستانی پیم گوزگایاں۔ من ترا بگوشاں ہما جنک یا بچے مردین 30 سال، 40 سال سیر کنا، آ 50 سال پجا ان چک 10 سال نوکی بیاں۔ لیکن من ترا ایک خبرے بگوشاں، تو ایہ پہلا وت تو سوچگا بل کہ یہ زندگی است چے غلط ہے، چے صحیح ہے۔ ٹیکنیکلی کسانی عمر سیر کنگ بہترین ہے۔ آ، اے ابری کہ مرد اگر ساتھ بدن، نہ بازی مرد ساتھ دیں بھائی۔ انی من سیر کتا، منی مرد اشی، منی ساتھ دا کہ چلو تی شوق ہے، دیما بڑھ۔ منی بھی نیگیٹو کمنٹ کایا، منی مرد، منی فالوور ہی بھی، بلے آ نیگیٹو کمنٹ بالکل ہاں، اگنور کنگ۔ ہمیں میں ترا گوشگو نا، اگنور کنگ کسی سکے نا، کوہ سرا بھی سر کپی بغیر تکلیف۔ ہاں، ہاں، بالکل ٹالرنس، اگنور، اگنور بکنے بھائی، زید گوشی دنیا را اگنور بکنے۔ ہرچی شما چیزے گوشگے زید اش نہ کن، زید بالکل شما را اگنور کا، اوکے؟ نا زید۔ اور جویریہ را بھی گوشگے کہ تو زیادہ متاثر مبی چیزاں چی۔ لیکن اکثر میں مینٹلی انچوشی نا کہ جنکی آستے آستے ظاہر ہے ابری ایشی دماغ جو استے یوز ٹو بی چیزانی توکا، لیکن شرے کہ ایشی اسٹیپ زرتا چیا کہ اے شروع شروع جو دلگران با، خاص کر میں ٹیلنٹ جو دلگران بی، ہمیں ابرا تو جنک پشتا یا۔ انو مترے خبر ہے، ٹک ٹاک یک کسانے پلیٹ فارم ہے۔ ٹک ٹاک یک کسانے پلیٹ فارم ہے اور ڈنے زیادہ نہ زیادہ صدر گارڈن وغیرہ 11 فیملیز ہی دبئی ءَ شتا ٹک ٹاک ءِ بدولت۔ فیملی چیا ادرو ساتھ دیگیں ایک دگرے، کمبین ایک دگرے گنا براش کنا چیزیں۔ انی اگر ما چو بکنیں جیسے کہ تو اردی کا ٹک ٹاک، ٹک ٹاک، ہاں، ایک سوشل میڈیا اور سجینا جی زیادہ یوز ہمیں بہ گئے تو کسی جست بکن۔ نہ، اردی کے ٹک ٹاک، ما زانا دا چے کن گئی، ما وت سوچو تی نام ڈی جے دیتا چی ڈی جے ٹک ٹاک ایر کنا۔ میرا بچہ، ڈی جے ٹک ٹاک، اچھی ٹک ٹاک کا سرچ کا ڈی جے پہلا شکل دی ما کہتی۔ اشیا مارے ایک شر، ما چچو ٹائم میں محنت کنگے۔ لیکن کسے چارگا نہ بوتا۔ ہنی ہرچی لوگا جیسے کہ بس ویڈیو اپلوڈ کن، یہ موبائل دستے میں پجتے۔ انی کی چکا نے ٹک ٹاک زیادہ پسند بھی چے کنی ما۔ انی میں لوگے توکا منی وتی برازت کا۔ یہ شپان چی ٹک ٹاک ویڈیوز چارا تاکہ صوب بھی صوبان چی چارا تاکہ شپ چی، مطلب اوکے، یک شوق ہی، لیکن مزہ ابری یک رندے من بھی انچو کو۔ من دلانا کو میں ویڈیو بالکل لٹے نا، من بھی چو اسکرول کنگا یا ویڈیو چار کے من بھی وش بہ گئی، حالانکہ فضولی ویڈیو ہاں۔ ایت کو باز کم ٹیلنٹ تو فائنڈ کنے، باز کم انچی مردماں جو کانٹینٹ سرا، اچھا۔ سیکنڈ ہینڈ تو کانٹینٹ اگر کنا بھائی۔ ترا ہیرا پٹگی نا تو کوئلہ کان ہے تو کا پٹ۔ ٹک ٹاک ہے تو کا ترا باز چیز ملی، ٹیلنٹ۔ انچی انچی زید مثال آتے جیسے پیری کماشی مردمی ننشتا، کوہنی زمانگے مردمی لائف ءَ شری چکا گوازینتگی، چک و نماسگ والا مردمے دا نشتہ۔ تجربہ، ایکسپیرینس ہمیں بھائی، نندگ بات۔ چکری مزنی ہبرے کتے ترا اگر ہیرا پٹگی پتر تو کوئلہ کانے توکا۔ واقعی کمل کا پھول کیچڑ میں کھلتا ہے۔ واہ واہ، من بھی کدی کدی کسانی کسانی ہبر زاناں، زید چوشی نہیں۔ ماشاءاللہ۔ یہ جویریہ نیمگا روی، جویریہ چارگی ما دوئیناں کندگی ہو۔ جویریہ ویسے ماڈلنگ کے علاوہ چی چی شوق ہے؟ شوق و بازیں چیزے ہستا من، لیکن زیادہ شوق ماڈلنگ ءِ توکا۔ مطلب ایک آرٹسٹ ابھی من۔ دل گوشی کدی ما ہوسٹنگ بکنا، کدی ما، چلو ہوسٹنگ نہ کنا، سنگر ببنا۔ سنگر بیگ ءِ شوق نہیں منا۔ سنگر شوق نہیں یا تو شنتی آواز بھی ماشاءاللہ وشی جویریہ۔ کدی تو ایشی ٹرین بکن۔ جویریہ یک بارے ما اسٹوڈیو ووکل ءِ ٹائم لوٹائیں، لیکن جویریہ دل ءِ توکا خوف۔ خوف، خوف ءِ وجہ آواز تی در نے۔ خوف ءِ وجہ جیسے کہ انوشی سنگنگ بھی ما بکنا، مگو تو سنگنگ خود کنے بکا، لیکن جویریہ ہچ گوشت کت نہ کو۔ انی تو نوکی، خیر، انی تو یہ فیصلہ بھی نہ ترا کنی۔ خبرے انی کسانے کسانے سنگر ماشاءاللہ ترا عاطف اسلم چو ہیوی لیول ہوتا سمجھا منا سمجھ نہیں آتے۔ کسانے کسانے سنگر ءَ ماشاءاللہ، انی ایٹیٹیوڈ ہے بچا ماشاءاللہ۔ کانفیڈنس ہے بابا، ترا جب منا ترا جب کانفیڈنس ہی کسانے کسانے سنگر، من ترا بگشا کسانے کسانے سنگر ءَ بل مو حیران ہاں۔ اے مردمانا دو فالوورز، مرچا سجین مغروری جو استے انسٹاگرام فالوورز آنی، مردمانا دو فالوور زیادہ ملی، مردم آسمانا پجی۔ اچھا، فالوورز وہ مل چی گوشے جویریہ؟ تئی چک، ترا بھی باندا زیادہ پاپولیرٹی ملی تو آسمانا پجے گندے؟ نہ، نہ، نہ۔ ان نظر۔ اے ایٹیٹیوڈ منی توکا نیست۔ ما اور یہ خبریں میں شے گوشتا، مطلب جب ترا کوئی راستے تو گندے ڈی جے زیدہ چی بھی جیسے کہ ماڈلنگ اٹکا ترا شرے پلیٹ فارم میں ملی، برو۔ بالکل بھائی، بالکل۔ ہاں۔ ظاہر ہے، بری تی بس پورے مارکیٹ پچے۔ اچھا جویری تو من بگو ایشی چی علاوہ، ماڈلنگ چی علاوہ بیوٹیشن تو یل دے تی آفیشلی پروفیشنلی۔ ہاں، ہاں۔ ماڈلنگ چی علاوہ؟ ماڈلنگ چی علاوہ میں ہچ نہ۔ مصروفیات چی ہیں تئی؟ مصروفیات ہچ نہ، بس لوگا نند کار کا۔ لوگا نند کا۔ اچھا، اے بھی شری گپی جنک کا نہیں ہے۔ اور بچک بھی اکن، اے نہیں کہ جنک کنا، بچک بھی ادا ماشاءاللہ بالائے مالائے سنگر آ، بلے مطلب مات گوشی، برو آلو بگر، برو ٹماٹر بیار، ڈنے کارا بچک کنا، لوگے کارا جنک کنا، اس کو شرمندگی۔ ڈی جے تو تیلی نداری۔ تیلی ندارے؟ شان خلاف یا۔ ڈی جے ہوتی۔ میں درو ڈی جے دمبا کپتگے بس۔ دے کئی دمبا بکپی۔ تو ہی نشتگے۔ اناں ما بچے ہمیں گوشگا ہے نا۔ بچک ماشاءاللہ ڈنا ہیرو آں، صحیح ہے۔ بھائی باز بلے نامی، باز بلے چی ماتے لوگ نشتگا۔ لیکن من ترا خبر چیئے چوشو، یکے تو منی والد صاحب ماشاءاللہ باز سلجھا ہوا بہترین مردم ہے۔ آئیا اور منی والدہ وت یک کونسلر ہے، صحیح علاقہ ہے، تو آئیا درو چیزے بارے آ منا ہمائنا چی علم ملتا۔ یک من ڈی جے من وتی ٹیکنیکل ٹیم ءَ را پدا دست بندی کناں، ای ٹاک بیک ءَ بند بکنتاں اور کوشش ہمیں بکنتاں کہ جمع گپ و تران کریں تو ٹاک بیک بند بکنیں۔ جی۔ تو ما گوشگی ہیں کہ منی والد صاحب اور منی والدہ منت وار ہم باز باز کہ ہر نیمگا چی منا سپورٹ ہے۔ ہما لوگاں موبائل دستے ہمودا وپتگ ہمودا نشتگ، کسے منا ہی نہ گوشی۔ ما ہمودا نان وراں، ہمودا چیز کناں، درو وت کایاں، وت سمجھو چست بیاں، مزہ ءِ سرا وپت کو۔ اے غلطی ہے بری۔ چی ہے؟ اچھا، اے خاص کر میں مات پت بچکانی ما باز کناں۔ جو کہ ترا غلط نہ لگی تو منا بگو۔ جویریا، بچک نشتگاں ورگ دیما بدے، بچک نشتگاں ورگا پدا دیما۔ اچھا، میں لوگا چی سسٹم ہے؟ منی مستری نشا سیم کن جو تو گوشگئے، لیکن آ جنک کر بھی سیم چاری۔ جنک بھی نشتگ دیما ورگ دا، ورگا چیز کا جاری بھی جنک کار ہے، کارا چی کہتی مات کمو خدمت کنتی، مات ہی نا کمو رحم بھی وا۔ لیکن دومی جگہ اگر ما بچاری، ماشاءاللہ میں لوگ اگر بچک کا یا اگر ورگا یا رمضان ماہ میں گوش گیا، تو یعنی یک گواری منی برازت یک جنک کی دو بچک کا، تو یک بچک کی کار بیتا ایران مش، گوارا اگر سحری بنائینتا، براتا ایران مشتا۔ گڑا من بچا بچکانی سرا یک کسانی ٹاپک ریپ بھی لکھے نا۔ چلو، انی ریپ اس نے۔ اے ریپ ما لکھے چون من ترا شے، یک روچ ما وت انچو نشتگوں۔ نو نا سوچ اتک نا، من وتی لائف مرچی، گڑا من کسانی چار لائن لکھے۔ برگرانی مات پت سک پریشاناں، بچے کو جوان بلے نہ رو ہے کارا، بازے کارے کنگا ماتے دستے بچا حالا، صوبہ صدی دوراں پدا لوگا اے نا چون نا، چون نا۔ بالکل، بالکل بہترین طریقہ انچ مارا گوش داری نا۔ اچھا۔ انی نا، نی ڈی جے زید کئی واسطہ بچکانی واسطہ جو برگری بچکاں۔ انی کے جو برگری بچکاں جو خیر وترا برگر سمجھاں۔ ما نزانیں چہ نام برگر چی ایر کتا۔ لیکن انی جو بچکاں، نی دورے جو بچکاں جو ترا ہرچی وترا ہیرو سمجھی تو آئیے واسطہ ڈی جے زید یک باز والا ریپی بنائیں تنی مچاری ڈی جے زید چی وشی۔ بیا۔ برگرانی مات پت سک پریشان ہاں، بچے کو جوان بلے نہ روہے کارا ہاں، بازے کارے کنگا ماتے دستے بچا حالا ہاں، صبح سجی زوراں پدا لوگا چہ گارا ہاں، ٹک ٹاک ءَ فیمس پدا انسٹا اسٹارا ہاں، گلی والا بھی ایشا چہ سک بیزارا ہاں، سچی روچ پلانی ءِ پشتا گوارا ہاں، وہدے ہبر نہ کن گڑا لوگا بھی زارا ہاں، ما اگو میں گارے گارا بچہ بانے بارے گارا۔ یعنی مات کار کا، مات کار کنگے، چک عیاشی کنگے۔ اچھا، ہمیں بھی ہاں، مرچاں بلے من ہمیں ہبرا حیران ہاں، مات پتک ما چکا نا ہبر کنگے بھی تمیز نیستی تو بچا۔ ایشان انچو مغرور کتا سوشل میڈیا یا، ایشان ہم مات پت بھی زیرا، ایشانی حیثیت ایشان پیش بدارا گلی کہ بھائی شما مئے محتاج اے، ما شمئے کفالت کنگے، شما مئے کفالت نہ کنگے، شمئے بالکل بھی حق نہیں۔ ما ہمیشہ ہمیں ماتانا سوچ سرپدی دیا کہ شمئے چک چاہے 20 سالگی، مئے توکا ایک رواج ہی کہ چک 30 سالگی بھی مات پت آئی کفالت کنگا یا بعضی چک 40، 40 عمرے گا، آئی پت آنا انگا تک وارینگی۔ تو جب شما وتی چکا را وارینگے، آئی سرا بالکل روب بکنتا، بالکل بگشتا، ما شمئے مات اے، آئی را کم از کم ثابت بکنتا کہ ما شمئے مات ایں، ما مئے عزت بکنے، شمئے حق ایں۔ ادا مئے ما کالر ہمراہ داری کنگے، رمضان بلوچ جو کہ وت یک سنگرے، مئے ما گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی کلا آواز باز ڈسٹریکٹ بیگی۔ رمضان بلوچ، تو ٹی وی توارا بند نہ کنے، تی آواز انچوش بھی، من انچو لگی تو پلین توکا نشتگے فون کنگے مارا را۔ انچوشیں رمضان مئے گوما اے؟ اچھا، پدا رمضان کال بکن اور پدا مئے مراگشا شرکت بکن، مئے، اور کوشش ہم بکنے کہ ٹی وی توار کمو بند بی۔ جی ڈی جے۔ اچھا، من ایک یک منٹ، یک منٹ، من تئی گوما ایک ہبر کنگا ایں، جویریہ چی اتکا ادا؟ ہاں؟ تئی اصل ءَ من یک کسانیں ہبرے تئی گونا ویسی کنگ لوٹاں۔ تو بالکل تئی کرا 2 گھنٹہ استے، بلے ایشی ءَ را من ٹائم مدی۔ ہرچی شمئی دل ءَ من دی۔ بس کد جویریہ بھی ٹائم دے، من رمضان ءَ ٹائم دے۔ بھائی رمضان بلوچ پدا مئے ما گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام، چون ئے تو، وش جوڑ ئے؟ الحمدللہ رمضان، تو چون ئے، چون روگی تئی سوب؟ شکر الحمدللہ، ماشاءاللہ، ما تئی شوا چارگ ءَ نشتگ آں۔ من اشکتا تو بھی سنگرے ئے۔ الحمدللہ، ما سنگر آں، ما الف بلوچ آں، ما گائکی آں تو تئی چینل ءَ۔ اچھا، اچھا۔ آؤ، لیکن ما کمو گٹار ءِ وجہ چہ کمو ما سمجھتا نا۔ اناں، انشاءاللہ ما ترا انوائٹ کنیں رمضان، ادا مئے سجی ٹیلنٹ بالکل آیانی سا اے دروازگ پچی مئے وشے۔ اچھا، منتوار آں وتی باز باز، منی وتی بھی دلے ءَ نا، ما ہمروچ صحبت شوا چاراں گوں۔ اے، ماشاءاللہ، وشی ءَ باز۔ ہاں جی۔ رمضان ءِ آواز شو، ماشاءاللہ، نوکی من تعریف کنگے۔ منی خیال ءَ اے رمضان ءِ کال کٹ بیت پدا۔ گلی چاروکاں، انچو کہ ما گوشی ہمیشہ کہ اے جو پلیٹ فارم اے، اے جو پلیٹ فارم اے، جو وشے یک مئے اسٹوڈیو اے، اے مئے سجے بلوچی ٹیلنٹڈانی واسطہ پچی۔ چاہے شما یک پروجیکٹے کتا، چاہے شما دو پروجیکٹ کتا، الما مئے ما کانٹیکٹ بکنے تا ما باز وشی محسوس کنیں کہ وتی نوکیں انچو جویریہ بھائی، نوکی نوکی ٹیلنٹ آنا دیما بیاریں، آیانی ما گپ و تران بکنیں، آیانی مستقبل بارے مارا معلوم نہیں نا کہ اے گلدستہ انچی کجام گل جو استی دنیا توکا، دنیا را خوشبو دائیں اور مئے نام روشن کا۔ چے گوشے جویریہ؟ بالکل، بالکل۔ یک انچی کسانی ادنائیں مردمے بھی باز بلائیں بیت کنا۔ باز بلائیں بیت۔ تو جویریہ بیوٹیشن بھی بھائی، بیوٹیشن بھی۔ جویریہ سجن سے زیادہ وہ میک اپ توکا ترا عبور استے، میک اپ تو بہترین کنے ضرور۔ میک اپ کنا، مہندی وغیرہ سب کچھ یعنی کہ من زانا اور کنا۔ کدی کوشش کتا کہ وتی پرسنل ایک چیزے پچ بکنے، بزنس بکنے؟ کوشش و کتا ہو، لیکن انگا تک کہ ارادہ نہ کتا کہ واقعی یہ بکنا، چہ کہ من اے کار ءِ توکا باز محنت بھی یک حسابی ءَ۔ اور چیئے کافی مردماں تو تیار کنے کہ تی چم دومی تی سرین سر اے سجی چیز، مطلب باز باڈی استعمال بھی، دماغ استعمال بھی۔ بالکل۔ لیکن پدا اے کار ءِ واسطہ یک کسی نہ بیتے نا، چہ کہ پارٹنر ترا ہرچ پیم لوٹی۔ اور فائنینشلی نا، ہاں، کسی پارٹنر مطلب ترا لوٹی، فائنینس بھائی اگر تو نہ روئے بھی، اگر تے مطلب تو بزی ہے کوئی بھی کارے، تے دومی پارٹنر برو تی کارا بسنبھالی۔ چیا اے کنگ پڑی ہرچ پیم بھی، ہمشکا من انگت تک کوئی پارٹنر پٹگ من اگر اے بیوٹی پارلر سجی، حالانکہ من را باز شوق ہی، اور باز حد تک زانا بھی، بلے اگر من اے پیم بزانتی نا بالکل پرفیکٹلی، یقین کنے من کجام کونے توکا بھی یک کسانی دکانی کسانی کڈی ضرور پچ کتگا۔ منی وہ یکے نعرے، بیوٹی پارلر بند کرو۔ آہا۔ یار، ہاں۔ مرچی مرچا ویسے زید صحیح نہ رہے، بیوٹی پارلر ضرورت نہیں، مرچا یہ سنیپ چیٹ چیئے۔ ہاں، اے تو بھائی انچو پیش داری تو حیران بے کہ من انچو شاں۔ ما جب وہ وشے شوا چی شتاں لوگا، تو منا گوادرا چی یک میسج اتک۔ گوادرا چی منا میسج اتک کہ من ترا گوادرا لوٹائینگ لوٹاں۔ تو چچو پیمنٹ زیرے۔ ہاں، میسج بھی منی موبائل ءِ توکا ایرے۔ تو یعنی جو وشی شو ہاں، وشی شو مت کو، جب میں لوگا رستوں نا گوادرا چی میسج اتک کہ تو چچو پیمنٹ زیرے، ما ترا گوادرا انوائٹ کنگ لوٹاں سیرے۔ نو پدا ما سوچیا کپتوں، ما کو اگر ما ادا چی گوادرا برواں، تو منی کافی ٹائم بھی روتے اور ادا ما ڈیوٹی ہاں۔ تو منا اف جیسے کہ اودے مردمانا منا انوائٹ کو، ادا چی جب ما شتوں، یعنی کسے نہ کسے اودے ما پسند اتکوں، تو آئیے بھی ما باز منت وار ہوں۔ انشاءاللہ ما کایاں گوادرا چکرے بھی جنا، چکہ گوادرے مچھی منا سک پسند ہے۔ ڈی جے تو پتہ من تے خبری بکشا، شمے جو ماشاءاللہ تی من سانگ اش کتگاں، اور ڈی جے من اے من نوشا کہ من دیما نشتا، ڈی جے باز بہترین یک ٹیلنٹڈ بچکی بھائی۔ اے کمپوزنگ کن اور بہترین کن، مطلب میش اپ بنائینگ۔ اے اگر ما پاکستان لیول ءَ، انٹرنیشنلی لیول ءَ یا نیشنل لیول ءَ اگر سنگرانا بچاری جو مزنیں مزنیں نام ءَ مرچی، اے وت کدی بھی ایک چیزے جوڑ نہ کناں۔ ایشانی کارے صرف سنگنگ کنگ۔ ایشانی بیک گراؤنڈ ءِ سجے کار ءِ واسطہ پروفیشنل مردم استاں۔ بلے ماشاءاللہ مئے ٹیلنٹڈ بچک جو استی چار کارا یوکا کنان، لکھا بھی وت اور کسنا چہ مزنیں میش اپ ءِ بارے سوچگ۔ اور آ گانے نے جوائنٹ کنگ اور ہما گانا کہ یعنی میوزک یک دومی ءَ ڈسٹریکٹ مکنا، اے باز مزنیں ٹیلنٹ ہے جو میں عوام نہ زاں۔ اور ڈی جے اے ٹیلنٹ تئی توکا مانی سلامی ترارا۔ وعلیکم السلام۔ نزیریں کسانی بریک گلی چاروکا پدا شمے ما ساڑی میں گو بیتا۔ بریک رند، بریک انچی ساری، انچو کہ میں ڈی جے بارے واسے کسانی کسانی جو مسٹیکس ہے، جو میں سجنانی مما، اے باز بہترین مسٹیک۔ اور سوری، منی کندگ کدی بھی نہ رکی۔ ڈی جے ویسے سوری، من ترا اویئر نہ کو کہ میں پروگرام اسٹارٹ ہے تو ڈائریکٹ آدے کی کوشش کو۔ چلو، وہ پدر بھی جویری کرا بھائی، اکر مکن دیتا صوبے سرا۔ ویسے صوبے سرا کندگ جویری شری ہے بریو۔ شری ہے بھائی، مردم فریش فریش لگی۔ جویری کندی بھی پتہ نہ چلی، ماسک جتگی۔ اچھا جویری، فیوچر پلاننگز چی ہیں بھائی؟ چون ماڈلنگ کنے، چی پیم، کجام لیول ہے تو کا ماڈل بیگ لوٹے تو؟ فیوچر پلاننگز لاتے و ہمیں سوچنتے کہ بھائی مس فیوچر ءَ باز کچھ بہ بنے وتی واسطہ، اور لاتے اے سوچنتے کہ فیوچر بس ہمدا تک ختم بھی کہ دیما آئینی فیملی آئینی واسطہ باز کچھ سوچی کہ جنکے سیر ءَ بدے، جنکے اے بکنے یا بکنے، کول تئی کہ جنکے کسانی عمر ءِ توکا بلوچ سیر دینتے۔ جیسے کہ منی سسٹر I, منا چہ کسانی آئی سیر بیتا کسانی عمر ءَ۔ لیکن من انی فی الحال سیر کنگ نہ لوٹاں کہ وتی مات ءَ گوشے، مات گوشی کہ یل دے چی ٹک ٹاک، انسٹا، بری یوٹیوب، ماڈلنگ، یل دے سجنانا۔ وتی باری کا سوچ، لائف باری کا سوچ، اماں لائف ہی تو سوچگے ہما۔ دیما کچھ بنگ لوٹاں۔ نا، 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 نا۔ استغفراللہ۔ ایسا نہیں کہتے۔ چیا کہ وہ چیا، منی مات منا نہ گوشی، منا اچو پکرے۔ منی مات الٹا گوشی، تو لوگا چی ڈننا برو ہے۔ اچھا، مات گوشی، مات بیزارے۔ ترا خبر ہے، منی ماتا چی فخر محسوس بھی کوئی جاگے ہے، کوئی چیزے ہے روتے۔ اشی ڈی جے زید ہے ماتے، یا ڈی جے زید ہے پتے تو سوچ گڑا۔ اچھا، اے اکثر بیچ پہ شروع شروع مات پہ ضرور روکا مردمارا۔ بلے رندا فخر کنا بھائی، منی جنکی ہے، منی بچکی۔ آ چیا روکنتی چہ کہ مردم ہزار دپ آ نا، ہزار دپ آ نی منی مات ہے۔ کسی بھی یہ گوشی کہ تی جنک بھائی ٹک ٹاک بنائینے گئے، فیمس ہے، چونے چونے ویڈیو بنائینے۔ منی مات ہے گوشی کہ یہ شوق ہے۔ من آئی ءَ نہ داراں، آئی ءَ وترا وش بی، آئی ءَ شوق ہے اور آئی لوٹی کہ آ ماڈل بہ بنی، دیما بروتے، کامیاب بہ بی اور من آئی ءَ گونے آں۔ منتوار وتی مات جانے کہ منی گوں مئی ساتھ دنتے منا، باز باز منتوار۔ بلے لیکن مات ءِ خواہشات کچھ دگراں، جنک ءِ خواہشات کچھ دگراں، مات نہ، نہ، جنک ءِ۔ مات ءِ خواہش، منی خواہشات جو ہستا من ماشی جو تئی خواہش آ منی خواہش۔ چیا تئی خوشی ہے تو کہیں منی خوشی ہے۔ تو شاید تو گڑا دیم، مطلب دیما تو ماڈل ہی جوڑ بیگ لوٹے۔ منی ماڈل ہی بنگ لوٹاں۔ یعنی کہ منی وتی فیوچر ءَ سوچتا کہ ماڈل ہی بنا اور رندا یہ بارے کا سوچا۔ خاص کر میں بلوچی فیلڈ توکا بلوچ ماڈلانی باز یک ما چارگا ایں کہ باز مئے بلوچی جو گد والا، جو بلوچ گد بہا کنگے جو برانڈز آں، آ زیادہ تر، اچھا، منا اے برانڈز آنی بھی عجیب لگی۔ شما اگر منا کسے گوش داری، شما بھی ایٹیٹیوڈ عجیب آں۔ جب وتی بلوچ ماڈل زیرے تو آئینا بلوچیت ءِ یک دعوی کنے، بھئی بلوچ ءِ، بیا بلوچ ءِ گما کار بکن، یا مفتا یہ زیرے یا تو باز کم پیسہ پیمنٹ ءِ توکا زیرے۔ بلے جب شما ڈنن چی ماڈل اپروچ کنے، ڈنے ماڈل و نزاں کہ بلوچی، بلوچیت چی ہے، تو آئینا پورا پورا پیمنٹ دیاں۔ یک باز بلائیں جو خیالے، جو غلطی خیالے، جو غلطی یک اقدامے جو مئے توکا بہ گئی، مئے برانڈز ہستا، مئے بلوچی برانڈز ہستا، بازی مزنیں، بازی کس نام کشتا، بازی کس وتی ماشاءاللہ بلوچی گد پچانے اور شریں چیزے۔ بالکل۔ بلوچی جو گد پچانے آن لائن بہا کنگے آں، بلے ہمے ہبرے کہ شما اگر ماڈل زیراں تو وتی ماڈلز بھی زیراں، اور منی خیال ءَ بلوچانی توکا ماڈلزانی باز کمی ہے۔ باز۔ بلوچی جنک کے ماڈلزانی باز کمی ہے۔ بلوچی پوشاک، بلوچی جنک گورا کا، اور پدا بلوچ لکھتا یہ نام اس طرح تو زیادہ خوبصورت لگی۔ چی گوشے تو ڈی جے؟ چی گوشاں، منا شر نہ لگی، بگوشے دگے۔ ما گوشگ لوٹاں کہ بچا تو باز ماشاءاللہ مرچی وشی ہبر کنگے اور ماشاءاللہ سہب بھی باز وش رہگے اور فرہاد بھی ما منتوار ہاں جو ہر ٹیم منی گونے اور ہر ٹیم منی ساتھ دنتے۔ او مرچی سہب بھی وش رہگے۔ اور ما لوٹاں کہ یک سانگ ہے۔ آہا۔ منی وشے سانگ ہے اور ما ہما دبئی، وتی تعریف کو تمہارا موقع ہی نہ ہے۔ ہاں۔ چیا کہ دبئی اور مسقط والیانی استا خاص کر میں یہ تو کا ریپ مان کوتا۔ تو ما لوٹاں ہاں پلے بھی بیتے ہیں۔ فرہاد انچو ہاں، پلے بھی بیتے ہیں۔ اچھا، اور یہ گنگنائے۔ کدی نے مائک داشتا۔ سانگ چلے۔ او من نا جویری، ما بلا ڈی جے من چمن، من چے کنا تی چم ظاہر نے تو چشمہ چمہ کتا۔ ڈی جے، چلو زیادہ بڑھنا، زیادہ بڑھنا، I am sorry, I am sorry, منی مسٹیک ہے۔ گورے چاروکاں نی ما رویں ڈی جے، سی ڈی جے سانگ ہے، ڈی جے سانگ ہے، ڈی جے زید سانگ ہے نیمگا۔ اور گانا نی جی زید، ریڈی۔ چلو ہم وتی سانگ ءَ گنگنائے نا۔ گانے اسٹارٹ بکیت۔ کرپشنے بی تو من زندگ بیت نہ کناں۔ مطلب، اے یک تو گو کہ من مسقط و عمان و دبئی والانی واسطہ بنائینتا۔ دبئی، شارجہ ما تراں۔ نہ تئی پیمیں دیستاں، نہ تئی پیمیں گنداں۔ لنٹانا سرکی، گبانا بالی، چمانا کنجل، گوشانا، آئی مین، گبانا لالی انچو سیم، انچو چما گبانا بالی ہے۔ نوکی فیشن ہی درد کا، نوکی فیشن۔ منا خبر نہیں، نہیں، چو سانگ ہے تو بس گوشگی بوتا کہ تعریف کنگی بوتا، پیسہ زیادہ ملی۔ لیکن زبردست زین۔ وانچو کہ تی تعریف کرنا، ما مفتا تی تعریف نہ کرنا، تو واقعی لائق ہے، ماشاءاللہ بہترین طریقہ انچی تو ایک چیزیں کمپوز کنے، پتہ بہترین طریقہ، مطلب یہ جو انچے سانگ کہ سیر، تفریح اور وشی سانگ، زیادہ تو زیادہ غمگین سانگ جنے ویسے۔ انگا لیوا تو نہ اشکتا، لیوا کدی مطلب اشکنا نا فرصت ہے تو کم۔ ہاں، گڑا بس لیوا اس طرح بلوچانی سر۔ لیوا تو کا ماشاءاللہ پورا ایک ٹیم ہے کار کتا۔ میں کوشش کرنا کہ یہ ویڈیوز کدی انشاءاللہ پورا پبلک کے بچا کارا، وہ باز زبردست۔ بالکل، اور من لوٹا کہ تو وتی سانگانی ویڈیو جوڑ بکنے تا۔ پرچا کہ شمے سانگ ماشاءاللہ بلوچانی واسطہ باز بہترین، یکی تو بہترین سانگ آں۔ اور منی خیال زیادہ اگر تئی سانگانی ویڈیو جوڑ بی تو بارے کجا روے چے کہ یوٹیوب ادا اودا اگر تئی سانگ ویڈیو نظریہ بیایا تو زیادہ نام کشانا۔ گڑا ہاؤ، مین چیز ہمیشی نا، بچار پورا ٹیم ورک ہے نا انی منی۔ اور منی انو جو ویڈیو بنائینی آ دبئی ءَ شتا پنچ روچ شوٹ ءَ۔ قمر نامے کی اور ماشاءاللہ باز شرے مردمے، کافی مردمانی شوٹ کا تو آ دبئی ہے۔ جیسے کہتے منی نوکے سانگ پیدا کے تئی یاد سجینا جی۔ اور یہ جو سجی تو سانگ بنائیں تو بہترین والا ایشانی بھی ویڈیو جوڑ کنا۔ ایشانی ویڈیو جوڑ کنے، لیکن چے کنے بس وقت حالات۔ وقت حالات بس کا۔ وقت حالات چی مطلب اکر محنت کتا دی وقت اور حالات چارے، محنت کرنے ٹیم وقت اور حالات نہ چارتا زیادہ۔ اچھا تو من بگو ترا ایکٹنگ کے شوقی؟ ایکٹنگ۔ کدی دلا گوشتے لیاری تو کا ماشاءاللہ ایک یہ جو یوتھ آں ایکٹنگ کرنا ہے، تھیٹر کرنا ہے، چیز کرنا ہے، جی، ایشی نیمگا نہ شتگے؟ نہیں، نیمگا انگا نہ شتگا۔ دلا بھی نہ گوشتے ایکٹنگ ہی بکنا، کمو بگرواں، کمو بکنا۔ نہیں، ایکٹنگ کنگ ءِ واسطہ فیس شو کنگ لوٹی یا دیمے آپ میں جانتے کہ دیمے ایکسپریشن چی اور آ چارگ لوٹنتی بھئی شی ایکٹنگ کنگ ءِ بھئی شی بگندی کہ شی چمانا چی چیز انت کت کنی۔ یعنی ما بکندے مردم شی گروا گئی۔ چما چیز نہ زانے، ماسک دی کن تو فیس شو بیتی تبھی کچھ بیتی نا۔ ایکسپریشن واسطہ۔ نی اے چیزیں تو کا ہمیش کرنا چاہتا ایکٹنگ کے شوق واسطے، اے چیزیں تو کا ہمیش کرنا چاہتا کہ فیس شو کنگ پڑی۔ اچھا، ایکٹنگ کے شوق استے، تر معلوم ہے کہ تو شری ایکٹری استے؟ ہاں، من استا۔ اچھا، وت وتی سرا فخر من گئے سوالی جس کو شیئر تو سے وتی سرا وت وت رہے نا۔ منی شی ماسکاں چی بھی دیتا۔ من گو تو شری شی۔ آو مست۔ مطلب بروانے بورس کنگ آو مست۔ منا کم کم ویسے فلم میں ڈائلاگ منا بھی کافی کہتے۔ ایک چٹکی سندور کی قیمت تو کیا جانے؟ رمیش بابو۔ اللہ منا معاف۔ وش نیوز کو سوبے سرا کو چونی چونی ابر کنگی ڈی جے زیاد کمو چپکا۔ اے فلم ما زی چارگا بیتگی۔ اور خیر، ما چکا نا ایک کامیڈی فلم ہے، تو منا کامیڈی فلم زیادہ۔ اچھا، شمارا زیادہ تر چے ترا تو منا معلوم ہے، تئی اگر گانا ہے تو کا، اچھا، زید واقعی تو انچو گانا ہے تو کا تی زید نظر کہتی، یک چلبلا، یک زندگی انچی بھرپور زیدی، واقعی تو کنچی بھی زید انچوشی۔ اے انی تی گانے تو اے مطلب شنا پورے یک گھنٹے انو سمجھو منی گونا ہوتا چے جست بکن۔ اے انگا بھی گوشے بیرونی ہے، اندرونی زید اداسی، زید خوشی، زید چونی؟ اندرونی زید تکلیف ہے تو کہے، تکلیف ہے مردم ترا ہمیشہ کندگے تو کا گندگ کہتے۔ سمجھے گئے؟ سمجھے گئے؟ چیا کہ جو من جو چو محنت کتا، ما یک مردمے واسطہ 11,000 مردمہ تکلیف دات کت نہ کنا جو منا سپورٹ کنے گیا۔ آہا۔ ما چاراں آئے نا یکے نا اور چاراں 11,000۔ آہا۔ ما سوچا کہ من زندگی وائشاں۔ بلے زید، اگر من ترا بوگشاں کہ تو انچو گو کہ من اے پروگرام انچی شتگاں اور گوادر انچی من ایک آفری اتکا اور ما باز انچی سنگر زاناں اور من چی عام سنگر بھی زاناں جو آیانا خاص کر انچی آفر کائیں تھے اور رواں نیمگا اور آیانی ذریعہ معاشی آئی شوق ہی سنگنگ ہی۔ بلکن تئی واسطہ بھی قسمت رکتا۔ مطلب، اگر یہ آفرز کاینت، اے یک بلائیں اماؤنٹ تر یکے شپا ملی نا، اور یہ بلائیں اپورچونیٹی ہے۔ تو کدی کوشش کتا یک اسٹیج انتی، دومی اسٹیج، دومی اسٹیج، بھائی، سیمی، چارمی، پنچمی یک آف، پدا یک لائف، یا لائف یک چیئے چلی نا، یک پورے روٹین چلی۔ ترا کدی دل نہ گوشتا کار یل دے چل شوق پشتا تچی؟ ہن، ما شوق وتی حد تک ہوتا، جیسے کہ منی ڈیوٹی ماشاءاللہ زبردست جاگہ ڈیوٹیز کنگا ہوں اور منی کار بہترین ہے۔ من کدی یہ نہ سوچتا اے فیلڈ تو کہ منا کمائنگی۔ ما اے شوق بنائینتا۔ اے بس شوق ہی تئی۔ اے منی سمجھو time pass, just time pass. Just time. Just time pass. اور جب اشیا تو سوچ میں ایک ٹائم پاس ہے تورا چو کنگا ہوں، جب اشیا اگر میں وتی زندگی حصہ بہ بنائے نا، گڑا آ روچ منی خیال ءَ زید واقعی تو سجنان پشتا یل دے۔ چونکہ اکثر ما مردمان دیتا ہے نا، دگرانی کاپی کتگاں جتگاں اور آ ماشاءاللہ مرچاں مشہور ہم۔ بلے زید ءَ را ما گنداں، زید اگر میش اپ بھی بنائینی تو وتی یک چیزے کن۔ اور منی لیرکس ما چی ٹیم ءَ لکھاں، جیسے کہ درو سنگر ریڈی ہاں، اتکنگ وتی گانے ہاں، من اشی لیرکس لکھ، ہما ٹیم ہی نشتگی جاگے ءَ، گھنٹہ، 1.5 گھنٹہ تو درو لیرکس آنا جوڑ کنا، در کائیں۔ اور اگر اے لیرکس آنا کافی مردم من اشی تو نند ہفتگے تک، 2 ہفتگ شنا ٹائم بیتے تو شنا بہتر کنے۔ تو یک جیسے کہ نیم گھنٹہ، گھنٹے تو کم وتی اسٹوڈیو جیسے پجا ریکارڈنگ چل گئے، ما ہمود ہی سب کچھ کنا۔ ما اے نہ سوچا لوگا چی کہ منا چی کنگی، چی نہ، ما سانگ اشکنا، سانگ منا کجا برگے۔ تو ما ہمود ریپ لیرکس آنا وتی ہمود جوڑ کنا۔ اور اے مزنی گپی، اے مزنی گپی اور اے تی عادت تی۔ اور دومی چیز، ما موبائل ءِ توکا نہ لکھاں، نہ ہی ما بس یک چیزی جو ذہن ءِ توکا گوشت، یہ ذہن ءِ توکا سیو کنان کنا، پورا جوائنٹ کنان کنا، ایر کنا۔ اور ترا یاد با۔ منا یاد با۔ ترا ایک ریپ جو ایشانی الفاظ ترا یاد بیش گوشتا۔ ہائی، منی یک عجیب عادت، ما فجر ٹیم کدی کدی ما پاد اتکا، منا شاعری اتکا۔ یک اچانک ترا یک جنے کہتی سرا، مردمانی سرا جن کیت، من سرا شاعری اتکا۔ من شاعری باقاعدہ چون کتا، من ریکارڈ کتا وتی، کیار تا ملک فجر لے تو موبائل لے کے تو من زوتر وتی وائس ریکارڈ کتا۔ بلے اے نہ کہ من بلتگاں، بالکل بل نہ، بالکل من بیال بھائی مزنی ابرے کہ تو تی الفاظاں یاد کنے۔ الفاظ چونے ترا جب فرسٹ الفاظ یاد کنا، گڑا پدا یہ جوائنٹ جو الفاظ کنے، مین چیز بھی پہلا الفاظ۔ جیسے کہ تو مارننگ شو اسٹارٹ کنگا چاہیے، پہلا جو الفاظ گو نا، یہ بعد الفاظ جوڑ کنگ چالو میں جوڑ کنگ، بالکل۔ من بھی ادا کایا۔ یک الفاظ ہے چیز۔ من بھی ادا کایا وتی روٹین شروع کنا، من بھی ادا کایا وتی گپا شروع کنا، گپو ترانا شروع کنا، سلام ایشانا کہ من برداشت کنا، سلام شمارا کہ من را برداشت کنے تا۔ چلو روے جویریہ کہ پا جویریہ تو منا بگو کہ نی تو میں بیوٹیشن ہاں۔ مرچی اگر تو میک اپ ٹرینڈ ءَ چارگئے، منی میک اپ ءَ بالکل بھی مچار، من میک اپ نہ سکتا ہوں، من اگر بالکل بھی غور مکن، من تو دگرانی جستا ہاں، خبردار جو منا یہ بھی بس۔ تو جب سیرا روے، جگہ ہی روے، خاص کر تو یہ چیز دیتا کہ فاؤنڈیشن الگ بہ گیا، چیز الگ بہ گیا، میک اپ انی ٹرینڈ کجا رو گئی اور میک اپ اسٹائل کوانی اسٹائل انچ چینج بیتا ہے، فیشن بارے ہمارا چیزی بگو۔ فیشن ءِ بارگا انی جہاں تک تو بچارے میک اپ زیادہ چلگے۔ میک اپ زیادہ چلگے۔ باز چلگے، یعنی ہر جاگہ تو بچار، یعنی بچک بھی اترا میک اپ کنگے، بالکل۔ جنک آنا تو بل۔ بالکل، گوار تو باز راست کو گوار۔ نی بچک کو نی اترا جنک بنائینگے، ادا چہ کہ من حیراناں کہ چی، مطلب چی شمارا؟ چی وترا چو برباد کنگے تا شرے بچک۔ یک پوائنٹ یہ منی دماغ ات۔ اے ٹک ٹاک توکا بھی انچوشی ہو؟ فلٹر ہم تو ضرور۔ فلٹر چہ علاوہ؟ نا، نا، ٹک ٹاک توکا بھی انچوشی بچک کو تر جنک جوڑ کنی، خاص کر انڈیا توکا باز پیگی ہونا انچو کہ کندک کے۔ لیکن انیگی دور تو بچار لیاری توکا بھی بازی چشی بچک کان جو ترا جنک بنائینگے۔ باقاعدہ ان بروان بنائیتگاں، ان سرخی لگتا، بلیشیون لگتا، باقاعدہ کے طور پر پکچر واسطہ۔ پکچر واسطہ انچے ڈریسنگ گورا کنا پورا جنک لگا۔ بلے جویری اگر یک چیزے آفیشلی تو ایشی توکا من بلائی بلائی ایکٹر نا میک اپ کنگا دیتا۔ اے آ سترا آ ایکٹر آ میک اپ اترا ہمست کنا، اینی فیس جو استے نا گلو یل دنتے، کیمرہ توکا صحیح کاینتے، لیکن اشیا اے نہ گوشنتے کہ مطلب نی بچک کا اترا پزور اترا جنک بے بنائے نا۔ اچھا، اسنیپ چیٹ بچک زیادہ یوز کنگا مرچاں۔ من دیتا۔ منی نمو مچا۔ نہ، نہ۔ ہاں، ما من دیتا۔ ما خبری نہ کن گیا، من۔ اچھا، چونے، یعنی کہ یک فلٹر ہی، من ہمیشہ ہما فلٹر یوز کن، منی چکلا بدلی ماگا، کمو، کمو، کمو یک اسموتھ ہی، یک ہلکا سا نا جو اسموتھنس ہی آ بیتی۔ من دیتا فلٹر ہی، بچکانی باقاعدہ گب چو سورا جو جنکی فلٹری، عموماً جنکی فلٹری، ما بچکر جنگا دیتا اور ہما مردم مشہور ہاں۔ اچھا، ٹک ٹاک توکا جو مشہوری مردم ہاں، جو باز مشہور ہاں، جو ملینز، بلینز، پتہ نہیں چکر یلینز جو ہستے ہیں، یعنی فالوورز ہاں، آئینی کرا کانٹینٹ ہی نیستے، آئینی کرا کوئی ٹیلنٹ ہی نہیں۔ اگر ما آئینا غور کنا ان کو، یعنی کہ ٹیلنٹڈ مردمی اگر بی بیتے، اوکے۔ اور ہما جو ٹیلنٹ ہے ٹک ٹاک تو اسکرول کرے ترا پتہ چلی نا کہ اے مردما اے ساؤنڈ سرا وتی یک کانٹینٹ ہی بنائینتا، وتی یک قصہ ہی بنائینتا، چاہے 15 سیکنڈ بی بی۔ آئینی زیادہ فالوورز نیستی۔ اور یکی کہ بس چو رو گئی، چو کائے گئی، چو بس نشتگا، بس یک دومی ءَ جنگا، آیانی زیادہ فالوورز آں۔ ایشی، اے بھی تو غلط تھی نا گڑا۔ وتی جذبات بالکل سمجھو۔ منی، اچھا، غلط کتا ٹک ٹاک ءَ، باز، باز غلط کتا۔ او بابا، من ٹک ٹاک ءَ کدی بیتی نہ کنا۔ تو منا گون ہاں شو، من ٹک ٹاک اپلوڈ، ڈاؤنلوڈ کتا، اور ویڈیوز بنائے نا، اور کسی بھی کہتے یہ اب رشکا، نی تو بیا، من ٹک ٹاک ڈاؤنلوڈ کو، یکی تو لپ سنگ ای، دومی آئی توکا لپ سنگ ای توکا میک اپ کنگ لوٹی، سیمی 15 منٹ، سیکنڈ واسطہ میک اپ کنگ منا تامبل نہ کن، صحیح ہے؟ چارمی، من باز بھی کوشش بکناں، منی ما ایکوریٹ لپ سنگ نہ بی، چیا کہ من یک آرٹسٹ یا یک ایکٹر، بھائی من یک بلائیں فیلڈ دیگا، اے ٹک ٹاک 15 سیکنڈ و من کت نہ کناں نا، منی الگیں فیلڈ، آ منی کارا کت نہ کناں، من ایشانی کارا کت نہ کناں، من ٹک ٹاک یل دا۔ ہاں، اے ہبر ہستی، من وتی کانٹینٹ جوڑ کتا، وتی چیز جوڑ کتا، ٹک ٹاک ءَ ردا مرچاں ٹک ٹاک ءَ منی میوزک ءَ بھی گوشگی، نا بابا، اے میوزک مئے کرا نیست، برو ریجیکٹڈ۔ اے وہ غلط ہے، وہ ٹک ٹاک بھی باز تئی نو ظلم کنگے۔ منی سے ظلم کنگی برا۔ میں وہ انتظار کرنا، وہ ویڈیو کدی اپلوڈ کنے۔ میں یقین کرنا، منا سجے نا جی زیادہ جب مزہ کہتے نا، منی کمنٹ ہے وانگا۔ کمنٹ سر، آپ کہاں رہتے ہو؟ سر، آپ انچے انچے ماشاءاللہ کمنٹ کہتے، باز زبردست ہے۔ اور ماشاءاللہ جویریہ بھی I D. Javeria بھائی، انگا نی جویریہ ظاہر ہے، من تو ایشی مردمان یک تجسسی داتا بھائی، جویریہ، آخر کار جویریہ دیم۔ تو کانچی مردم یک تجسسی بھی، یک احساسی بھی۔ اور منا یقین ہے جب مردم جویریہ کے گنتر فین با۔ بلے شر یک اگر ماسک توکا وتی زندگی گوازینگی اور شر لگی فالوورز کیا یہ ماسک توکا بیچارہ، یا یہ وتی پرسنل چوائس ہے۔ من تو کس نیشان روکے گوالا۔ ہمشنگ ما زیری گولی چاروکا کسانی بریکی پدا شمیر وساڑی بھی میں گو۔ وش اتکے گلی چاروکاں، بریک انت، بریک انچی ساری انچو کہ ما گپ ءَ تی وتی ماڈل ءِ گما بھائی، وتی سنگر ءِ گما، ڈی جے، سنگر نا ڈی جے، ڈی جے ڈسک جوکی نا؟ جی، جی، ہاں۔ ڈی جے سنگر چیا نہ لکھی، ڈی جے چیا لکھی؟ ڈسک جوکی تو الگ ہی دگرانی ڈسکانی سرا جوک، جوک کا زیادہ تر۔ اچھا، پروگرام لائن ہے جو فنکشن لائن ہے، تو آئیے توکا ما ڈی جے استعمال کریں، جیسے کہ نا، اودا ما ڈی جے ہوں۔ ویسے جو استو سانگ ہے توکا ریپر ہوں، ریپ سنگر الگ ہیں جو استے ہپ ہاپ کننتے زیادہ تر۔ تو سنگر ہمیں وجہ لکھگ نبی، سنگر ءِ گونا منی کوئی رشتہ نہ تا، دور بلے تو ماشاءاللہ چوری شر شر گانا جنے۔ اور میں گوشاں میشپ ءِ توکا استے، میشپ بنی۔ میں ریپر ءِ کہ لائن ءَ بیاں نا، میں سنگر ءِ تو نہ بیاں۔ سنگر ءِ استا راگ، سرگم، برے چی، برے چی، تو سمجھا۔ مرچا سنگر چاہے کجام ہم لیول ءِ سنگر بہ با، راگ سرگم والا سنگر نہ آں۔ مرچاں زیادہ تر منی تئی پیمیں سنگر آں۔ خیر، منی پیمیں سنگر، تئی پیمیں تو بالکل، تو بالکل بہترین سنگر ہے۔ منی دگہ چی جویریہ پیمیں سنگر آں۔ لوگ ءَ من نشتگی کچن سنگر۔ کچن سنگر ہی ما۔ ما جاڑو سنگر، پونچا سنگر ہی ما۔ بھائی گانا جنانے کار کنانے۔ ما ہاؤس، یکی سے ہاؤس وائف، ما ہاؤس سنگر ہی۔ اے بھی مزنیں کارے کہ لوگا یعنی ما جستے خوشی خوشی بھائی کارا کنی وتی جویریا۔ لوگے کاروبار توکا تو بالکل انوالو ہے، ہاں؟ لوگے کاروبار مطلب کنا کنا بلے کنا۔ اکا نہ کا بلے کا، مطلب ہمیشی مات دست کمو، مات را چپ کنائینگے واسطہ بھائی ما شری جنکی ہاں۔ چی آواز پہلا بار تو اس کے اکا نہ کنا لیکن کنا، اکا نہ کنا۔ پہلا تو جو کوسچن مارک سوچ کے، مطلب سوچ کے توکا چاہیے نا کہ اکا نہ کنا، لیکن پھر بھی چو بھی میں نیا۔ چو بھی نہیں کہ بس دست سے ویسے تو کارے ٹیم کدام گانے جنے ویسے مارا گنگنائیں کو گانے۔ ما واللہ منا پتہ نہیں۔ ہرچی دپا کئے۔ میں ہمائی ہے تو جینا جیون ہے اگر کدی کدی چشمی تک گانا جنگ جنگ۔ زندگی تو ساتھ۔ ہمیشہ نا، جب تو کار کرے، آخری نمبر دنیا میں ہم آئے ہیں تو جینا ہی اے ٹیما ماشا پردہ مردہ دی دستا پہ تو ڈائریکٹ چکے نا، زہر پینا ہی پڑے گا۔ اے یقین کنے، منا ایسے پرانی فلم ایسے منا دوست باز، اور یہ گانا منی فیورٹ ہی۔ انچو نہیں، منی فیورٹ ہی۔ اے باز من ترا بگوشاں، اے باز موٹیویشنل گانے زانے۔ نہ، منی کلا تو پتا گودے شودگے ٹیما اے سانگ اشکنے، میں کیا تھی، میں کیا سے کیا ہو گئی۔ نہ، میں کیا تھی، میں کیا سے کیا ہو گئی۔ اللہ معاف بکا یار، اے نہ، اے اب ہستی، اے واقعی ما کدی کدی کار کناں، ما سوچاں یار، چے کنگا یار۔ اودا برو ڈنے کارا بکا، ادا بہ لوگے کارا بکا۔ لیکن جنینانی ہمیشہ جنین دو، اگر ڈنے کار ہم کو مشغول ہے، اور آئی ءَ را ضرور لوگ ءِ کار بھی کنگی۔ پدا لوگ ءَ یک انچکے چپکے منی کرے، منی ننو۔ او ہو ہو ہو۔ اے جو منی اے ذاتی دشمن، دشمن فلم کدی چارتا؟ اے دشمنی، منی دشمنی۔ ما انچو کنا دیر رواں، ایشرا ہچ بھی بڈا کنگے عادت نہیں تھی، بلے نیاو، وا، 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 ایشو چی جو آواز ہی نا، میں ڈسٹرب کنا مینٹلی۔ تو او، میں لوگا باز مصروفی مردمی ہم۔ ماشاءاللہ۔ اللہ بگو ترا زیادہ مصروف اللہ ترا زیادہ مصروف نا بابا، نوکر چاکر بھی من چو بھی مبی۔ لیکن خیر، مارا وتی کار وت کنگے عادت نا، جویریہ چے گوشے۔ روٹین سرا ما چلے، انچو جویریہ صحت اچ لگ گئے، جویریہ کار کن۔ جویریہ صحت اچ بالکل نہ لگی، جویریہ کار کن۔ جویریہ ایج ہمشی کہ جویریہ صحت انچو شی۔ من انگا ایک لگی جویریہ ماشاءاللہ ورگا بھی تیزی نا۔ ابے۔ ادرو فروٹ ابے۔ مقابلہ بکنے منی ما۔ جس کا اشیاء دیکھ لے منی لوگا کے ورگا۔ اے نوک چوک چلی ما زید یک گانے نیمگا بروی۔ ما زید گانے نیمگا منا اجازت ملی گورا میں پہلے وتی ٹیم را جست کنا۔ ہاں ٹیم بگوش۔ زید گانے نیمگا بروی۔ ہاں، یک منٹے، انچی آواز جیت منا۔ یک استی ٹیم ورکی ماشاءاللہ، چو ما زانے میں ٹیم ماشاءاللہ، ما چون یک دومی ما ہوری اور وش بھی نا زید، ہمیں برے ٹیم ورک بھی بھی، یک دومی ما کیمسٹری میچ بھی بھی، اور کار مزیدار بھی۔ ویسے انچو بھی بلوچانا جیسے ما پروموٹ کنگے دیما کار گئے، باز مزنے برے، اور اے ٹائم میں تو کسے کسے سپورٹ نہ کنتے، جو ہما نوکے چہرہ، ما وہ کافی شمی مہمان بوتگوں۔ شما نوکے چہرہ نے اور شما انچی مردم نے کہ کس شما سپورٹ، شما مردم سپورٹ لیکن اے چیزا تو صوبے سرا مردم جو کارے نوکے نوکے تازہ تازہ چہرہ جو نوکے کایا۔ تو مت باز باز منت۔ صوبے سرا تازہ۔ صوبے سرا تازہ چہرہ۔ اچھا، ما در بھی گانے نیمگا ہو۔ صوبے سرا کپتگی چہرہ بس زیادہ تر۔ اچھا، گولے چاروکا نیما روے زید نیمگا، زید مارا گوشداری نہیں دیگه، ہوتی یک ٹریک ہے۔ بے وفائی یاد۔ بے وفائی؟ یاد۔ بے وفائی یاد بابا، بے وفائی یاد، جی، جی۔ چوشیں گانے مزے کہ ہمدا میں ارس در بیایں۔ یقین کنے من انچو گروک کے مجھے بے گانے اشکنا۔ واللہ۔ ہاں۔ روی فرہاد۔ بورے فرہاد۔ بے وفائی یاد، بورے فرہاد۔ میوزک کی آواز ہے، گانا بجا۔ اچھا، ایشی توکا اے لکھتگ، اسٹوری ہے، اس کی تو پورا اسٹوری انا، ہمیں والا لاسٹ والا ریپ ہم تو لائیو سنائے نہیں۔ اچھا، لائیو میں گوشگوں، میں غریب گھر کا لڑکا، تو امیر گھر کی رانی۔ کیسے چلے گی تیری میری یہ پریم کہانی؟ تو روز خریدے سینڈل، میری چپل بھی پرانی۔ پرانی۔ یعنی کہ یک جو استے اشیا، مطلب، یک امیریں جنکے، اگر جنک تئی پشتا کپتا تو گوشے، بھائی، تو منی پشتا چیا کپتا کہ تو امیر گھرے لوگے جنکے۔ ما، ظاہر ہے، فین آنی توکا بازیں کس کائے لسٹ توکا۔ تو امیر ہے، ما غریب ہوں، منا یل دے۔ من کرا چپلے پیسہ نہیں، ما محبت چیا کرا۔ تو کدی، مطلب، تو ڈی جے ما کار ہے، اور مرچا جنک بھی ریپ بن گیا بھائی، انچو نہیں، ریپسٹ بن گیا، ریپ کن گیا۔ تو آئی کدی خواہش بیتا کہ انچو ما ڈی جے ما کار ہے، انچو من بھی بیسک چیزیں خواہش بیتا، لیکن منا وتی آواز ءِ سرا باز ذوقمند بی۔ ریپ ءَ تو چی آواز لوٹی بھائی؟ ریپ ءَ تو، ریپ یک انچیں خاصیں چیزے کہ آئی ءَ تو کدی اوریجنل آواز زیادہ بہتر لگی۔ ریپ انچیں چیزے چہ جنگ ءَ بھی مردم ساہ در کئے۔ ریپ بجنے نا بگوشی۔ واللہ، اے بڑی چیزے گوشان چار لیرکس، نوکے صرف چار لیرکس منی دماغ ءِ توکا، من الگ کتگاں۔ اور ما سانگ ءِ توکا نوں جنگی آں۔ تو داتے غمے غما ہر شپ تو چانا، تئی عکساں ما گنداں منی ارس رچانا۔ محبت ءِ کو جنے تو افسانہ، نوں کندی منی سرا یہ زمانہ۔ اوہو، زبردست، زبردست۔ منی نوکیں سانگ ءِ لیرکس ہما کوئی جگہ نہ لکھتگ، لیکن منی دماغ ءِ توکا۔ لیکن تئی دیم ءِ پلاننگ چی ایں؟ چکا سانگ تئی، نہ گوشا پائپ لائن، تئی پائپ لائن تو کچھ چی؟ انشاءاللہ تعالی سے سانگ۔ سے سانگ، ہاں۔ اچھا، ویڈیو۔ ویڈیو۔ اچھا، من گوشاں کہ ویڈیو ہمے برا کہ مرچاں سوشل میڈیا دور ہے، سوشل میڈیا تو ظاہر ہے تو یک ویڈیو بھی شنگ کنے زیادہ تر مردم چارنتے، اور ماشاءاللہ تو اگر سانگ شر اور ظاہر بھی مارا امید ہے تئی ویڈیو بھی بہترین با، یعنی کہ جویریہ تئی گمائیں۔ ویسے تو کافی مردمانی سانگ اشکنے چینل ءِ توکا، ویسے تئی فیورٹ سنگر اس چینل ءِ توکا، جیسے کہ ریپ وغیرہ سنگر تئی پسندیدہ کئے؟ حقیقت بگشاں، من ہما ٹیم بھی جو گانا دوست بھی، ہمیں ان کے کہ تو ہمیں گو نا، من گو تئی فیورٹ کئی؟ ہاں، ہاں۔ کیا گو؟ من ہما ٹیم بھی جو گانا دوست بھی، ہمنی فیورٹ بھی۔ تئی یک سانگ یہ جو میش اپ ہے، تیرے عشق قصہ۔ عشق قصہ۔ آ ہا ہا ہا، منا سک دوست بھی۔ تو آ منی فیورٹ ہی۔ شریں۔ اور باقی من غور سر یک چیزے گوش نہ دار، ہر چیز ادا کہتی ما مایا نہ زیادہ گوش دارا، لوگ ایک کم موقع کجا ملی کہ من نیٹ میٹ بیچاری زیادہ تر کم سوشل میڈیا توکا ہم گرچہ یک چیزے اپلوڈ کو، اپلوڈ کو۔ جاویدی تو وتی فوٹو نا بھی اپلوڈ کنے چو۔ اچانک، اچانک من سوال یاد کے بچار۔ جی، انسٹاگرام۔ جو ماڈلنگ کنے ہما فوٹو کنے۔ ہاں۔ اچھا، سانگ توکا ماڈلنگ کنے تو نی قصہ سنائن گے، یک تھیمی بنائن گے، یک اسٹوری لائنی بنائن گے۔ آئی توکا تو جویریہ را ماسک پرے۔ جویریہ ماسک پرے، لیکن جب آ ویڈیو تو چارے، آ ویڈیو کا کارڈ شو ہوتا تو سیم ہی نہ کنے کہ ماڈل آ ماسک لگتا۔ یہ جو گیڈواک، جو پہاڑانی سرا سر کپ گئے، ماشاءاللہ، شا گوات ماشاءاللہ۔ شما کجام جگہ زیادہ تر شتگے ہیں؟ ما زیادہ تر یہ شوٹ تو آکس بے سائیڈ کتا اور ماشاءاللہ ویڈیو جب تو چارے ترا لگی ویڈیو بنتا چو۔ یقینی، یقینی بنا رہے، یقینی کہ کیونکہ کہ لیاری توکا جو ویڈیو بنائنو جوڑ کنو کا بھی بہترین ہے۔ شری جو لیاری توکا پوری ٹیم ورک کی یک ہستی۔ آ بھی بہترین ہے۔ اچھا، جویری ترا چو لگتا بھائی مردماں فرسٹ ٹائم من یک ابری بکشاں جو فرسٹ ٹائم کیمرہ دیما کہتی چاہیے برخا بھی سرا بکن آ چو لرزی۔ من بھی انچوشاں۔ اے چیز جویریہ توکا نہ بوتا۔ نہ بیتا نا؟ چیا کہ ایشی جب منی ہبر کو گوشی من اول تو سانگ توکا کار کت نہ کنا، منا وش نہ بی۔ مگو چیا؟ گوشی کمنٹ آ چی منا ترسی۔ مگو من تئی گونو۔ ہمائی گونا کسی نہیں ہونے ڈی جے ہے۔ تو جویریہ ماشاءاللہ ون ٹیگا درو کار کتا۔ حالانکہ میں کرا 4K camera use بیگا ہوتا اور میں کیمرہ مین قمر کیوبی تو یک ویڈیو دے رش۔ اور آکس بے رش توکا نظر تھا اور یک ویڈیو دے قمر انی 80,000 یا 70,000 صرف ویڈیو دے تو یہ کارا گندے چی طریقے کار کنگے۔ انو دبئی ہے توکا اشترا صرف ایک شوٹ ہے واسطہ مردم لوٹائیں۔ اچھا، اے نیٹ توکا چی نام ہے سے سانگ؟ کجام سانگ؟ اپلوڈ کوتا من تو جو ناز حسن والا۔ ناز حسن والا۔ ناز حسن والا بھائی یوٹیوب توکا یا؟ جی ہاں۔ ناز حسن والا الما من بھی چارا، شما بھی بلکہ یوٹیوب پر ناز حسن والا ما بھی چارے بھائی، ایشانی آخر کار کار چونا وہ ڈی جے گانے سر تو میں یقین نہیں، لیکن ڈی جے من کا فرسٹ ویڈیو سانگ ہی۔ فرسٹ ویڈیوز نہیں، عشق قصہ بھی تو ویڈیو سانگ ہے۔ یہ بھی ویڈیو سانگ بے وفا یاد بھی تو عشق ویڈیو سانگ ہے۔ زبردست، منا پہلی بار پتہ چلتا ویسے ڈی جے، معذرت۔ لیکن جانے کہ جویریہ گوری، جویریہ گو تو فرسٹ کار ہی نہ تھی۔ اچھا، جویریہ من ترا جست ہے تھا۔ من ترا جست تو من جست کر تو پر ڈی جے کرے روے۔ من نروا ڈی جے کا ڈی جے وت کہتی۔ نہ من نے وت کہتی۔ میر چپ بیا۔ نی من ترا گوشاں کہ جویریہ تو من بگو تئی ایکسپیرینس چی بیتن؟ تو وتی ایکسپیرینس بگو، کراؤڈ بھائی، اکا مردم، اکا چیز و جویریہ دا ایکٹنگ کنگی، دا روگے، دا آئے گی، ہمیں وتی فیلنگز بگو۔ پہلا بر کہ ایشی من جب شتا، منا کم مطلب چو کنفیوز بیتگاں کہ چون من کناں ادا، چونیں جاگہے بیتا، مطلب باز خطرناکیں جاگہ شنا، منا کوہانی سرا چہ سر کاپیتا۔ باز خطرناک۔ من شتا بیتگاں وتی یک فرینڈ یے گونا۔ تے ایشی ڈی جے بیتا، سنگر بیتا، دگہ محمود نامے اور قمر بیتا، میں کیوبی اور آئی گونا بھی دگہ یک بچک بیتا، چار پانچ بچک بیتا اور من بیتگے اودا شوٹ بیتا۔ تو من زیادہ کنفیوز بیتگاں تو من ہمے ڈائریکٹر بیتا، آئی ءَ منا کمو تسلی دا کہ بانک ہچ نہ بیت، تسلی سرا، اطمینان سرا، جو ترا گوشاں بس ہما بکا۔ ایکٹنگ زانے؟ بالکل زانا۔ چی ٹک ٹاک بنائینا؟ بالکل بنائینا۔ بس گڑا ہما چیزاں بکا جو تو ٹک ٹاک ءِ توکا کنے۔ بس شر ہے۔ بس۔ اور جب شوٹ کنگا لگے، جویریہ لائے پیش دارنگا لگے، جویریہ شنگ ماما جنت تر رہے۔ یقین کرے، آ شوٹر تو وت بچا۔ مطلب پیش دارنا بقاعدہ تو سیم نہ کنے کہ یہ آکس میں۔ اچھا جویریہ، جب تو وتر ویڈیو توکا دیت ترا چو محسوس بھی؟ پہلا ویڈیو، زندگی پہلا ویڈیو بھائی جویریہ 15 سیکنڈ ٹک ٹاک اتکا نی 5 منٹ، 4 منٹ سانگ پورا پیدا کی۔ ما اتر تو کلی شا فون کو تم نے ویڈیو کر۔ بچا، من ترا جستے اچھا کہے۔ من بھی تک ویڈیو کدی کہ ما چارا ما چون لگ گئے ویڈیو تکا پہلی بار ما اتگا کہ بھائی ویڈیو تکا سنگرانی گونا ما ماڈلنگ کنگے کہ من بیچارہ ما چون لگ گئے آخر من چی ایکسپریشن ما چون سری گا بال لے چون مدا نہ دیر کنا۔ اچھا، سری گا بال کچھ کچھ نا بیتے انسان تکا نا۔ تی گوڑا 100 بار مشی فون کتا ڈی جے ویڈیو کدی اپلوڈ بی، ویڈیو کدی کہ من دم بہت انتظار کنگا۔ ویڈیو کدی کہ، ویڈیو اچھا، کدی کہ۔ آئیا یک چیزی پہلی بار یک کاری کتا، یک چیزی کتا، یہ تجسس بھائی، تئی نانے تجسساں چی زیادہ یہ ایکسائٹڈ بیتگا نا، منی ویڈیو کدی کہ بترا بیچارہ ما چون ما کوہ سر سر کپ گئے، اچھا، اترائے نگے تو چار تو ترا چون محسوس بیت؟ مسٹیک چارتا، مسٹیک چارتا، ادا ما چوش بشتین، ادا ما غلطی کتا، ادا انچو چارتا یا نا، یہی بہترین۔ نہ، نہ، چارتا بالکل بہترین، کوئی غلطی ہے نہ۔ کلی اے ٹائم ما چہ کوہ سر اترائنگا بیتگا نا، پاد لڑزگا بیتگا، بھائی، چالا بکپا نہ بچو۔ ارے، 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 ہمدا چہ گڑا کم مت بار بار ہمیں ویڈیو چارتا، کم چارا۔ شر شر رہ گیا۔ ہاں، بالکل فٹ رہ گیا۔ اے سجن چہ خطرہ والا کارے، پدا مئے کرا پروٹوکول نیستی، چیز نیستی۔ ترا یاد ہے، ترا معلوم ہے، ما یک رندی شوٹ کنگا تا جو کوہ سرا ما درائے گیت۔ کوہ نے ٹیلے انچکین نا۔ نی سمجھو کیمرہ مین سجی جلا یا۔ منا تچگی برزا۔ اور بزاں من وتی مردے شوازیں، پدا من ادن چی چو تچگی نا۔ من کے برز، من پشتا کچک نہیں تا۔ من کے تچکا برزا دیما پشتا کس نہیں، سجی ٹیم جلئی۔ واو، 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 مرچی، سجی منی پشتا کچک تا۔ مگو مرچی مالکا شو۔ بس اشانی چارا بن، بس چپ کنی۔ من حیران تو بس شور بھی کنا منا ورا۔ من شور نکناں بھی منا ورا۔ بہترین من شور مکم چوش بیتا چا۔ بالکل سکتہ ہے شتا۔ اے ٹیم ویسے ترا چیز دماغ ات کو چیز اے ٹیم منا کلی موت دماغ آت کہ مرچی من شتا ایشانی مرچی من نان نفقہ ایشانی بنتا نا۔ اے ہمشانی توکن چی یک مردے نیت کو فرشتہ خدا ہے کہ آیا کچک کنا گلین تاکریا اچھا۔ چہ ما جھلا ایر اتکاں، ما گریوگا لگت اللہ۔ اگر ایشاں منا وارتین، اگر ایشاں، اکشی پہلا تو ہمائی اوشتاتگے ہمت چکے کوئی ہمت نہ بیتا۔ نی ہمیشی ہرچ پیم ترا نی ایشانی دپے توکا روگی ور، آخر کار گٹی و پاچاں۔ تو جویری اے خوف نہ بیتا کہ اچانک ما بکپاں۔ گڑا خوف بیتا نا اچانک۔ اے بھی ما گوشت، ما گو سینڈل نہ کشا رواں۔ سینڈل نہ گونا سینڈل، اے بھی الاؤ نہیں۔ اے کوہ سرا سرکابیں کا 35 منٹ لگتا۔ پادا نہ لگا، ڈونک چو چست بیتگا نا۔ چپل انچ کے مزنے پادا ہوتا۔ ما حیران ہوں، ایشی وقت خیر کو مخبی۔ اے ولے ویسے صحیح ہے، تو جب زانے کہ منی شوٹنگ جو استی، نا، اے منا جگہ پتہ نہ بیتا، اصلا منا لوکیشن ہی پتہ نہ بیتا۔ شی چی، شی ڈائریکٹر وت لوکیشن کشتا۔ پتہ نہ چپل۔ ما گو ما سینڈلانا کشتا، ما نیرو کو ویسے شی سینڈلانا کشتے، پادے لگی، پادے من بھی۔ مگا یا اللہ اچھا، مدد۔ سیم ہیل والا بیتگا۔ شی جی مزنی اشیا جی مزنی ہیل بیتگا۔ ما انتظار تو کو کدی کپی۔ ارے، کو نہ، خدا نہ خاصہ جویری یار۔ اور پدا ما وت بائک کے گونا برزا پہلا اشتاتگوں، ما بائک کے طرح شتگوں تو سوچ۔ اچھا، تو چکا دیر اوشتاتگے، تئی تاثرات چی بیت کہ کدی پجی؟ تاثرات اے بوتا ہے، جلدی بیت ما جنت ءَ روے برزا۔ اے ماڈل اسپیشل بنتے نا، آرام آرام پدا اینڈا شیا وتی کار کو، ہاں، اینڈا کائے گڑے میں چپلے کشتا۔ یکے تو چہ ما ایر مجبور کتگا، لیکن جویریہ، مطلب، اچھا، کیمرہ آن ہے، چڑھ گئی۔ آؤ، شوٹ ہے تو کبھی ایک چڑھ گئے۔ ہمیں سینڈلانی گما۔ ہمیں سینڈلانی گما مردم ترا ہمیں سینڈلانی ما گندا و حیران باں کہ اے سینڈلانی گما، اے ہیلزانی گما، اے چون چڑھ گئی، اے چڑھ گئی کوہانی سر دلے۔ ماشا مردم اشی اسپائیڈر مین سمجھا۔ آئے نظر نہ منی دلے تو کہ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول وانان کنگا رہو گیا۔ یقین کنے، منا خوشی چی محسوس بیگے۔ ہاں۔ اے خبر کنو کہ مردم نہ بوتا، ایشی پبلک ء خوف دلا ہوتا اور مرچی چینل آتا ہی گنا چو خبر ہے، فرسٹ بابا، مردم۔ ایشی کریڈٹ کمو منا بھی روتے، من فرینڈلی کتا یار۔ ہاں۔ جویریہ، سچی بگو درو مبن۔ بالکل۔ ہم تو یہاں کامیڈی کرنے آئے ہیں۔ ہاں۔ اے نہ بچا، ادا چا جویریہ منی تو ہر ٹیم کریڈٹ اول دی رہے۔ من کریڈٹ نہیں، منی طرح کوئی کریڈٹ نہیں۔ سجے سانگ ہے، ایشرا ماڈل جوڑ کنگے، ایشرا ایکٹر جوڑ کنگے، کریڈٹ جو نہیں، منی باری باری ہے۔ اچھا، نی مراگش جو وہدی میں ہلاسی نہیں کر کے وقی منا انچو مچی مذاق ہے کہ دل نوشی مراگش ختم بھی، اے پروگرام ختم بھی۔ جویریہ یک کسانی مختصری میسج بدے تو وتی پیمی جنکانا جو کائیگا لوٹا فیلڈا۔ مطلب من آئینا اے میسج دیگ لوٹا کہ اگر شمارا ماڈلنگ وغیرہ کنگی بھی تو بازے کسا منی بھی کچھ فرینڈ ہستا ہوتی، فیس شو کننتی اور آپ ماشاءاللہ کم کم فالوورز نے گونا کال تیگا اترا مزن اسٹار سمجھنتی، تو منی تو کا ایٹیٹیوڈ نہیں۔ تو ایٹیٹیوڈ ایر مکنیتا۔ ایٹیٹیوڈ ایر مکنیتا، امیکا فیمس ہے تا دیمے مردم بھی مردم بسمجھتا۔ پہلا سیڑھی، پہلا سیڑھی ظاہر ہے، انگا دیما منزل باز دور ہے بابا۔ دیر شما واسطہ، لیکن شما مردم انسان، انسان بسمجھتا کہ السلام علیکم جواب مدے۔ اے چی ہے؟ لاسٹ منا سمجھ نہیں آتا۔ فل اسٹاپ میسج۔ السلام علیکم۔ اے ہمیں نہیں، کوئی ویڈیو دے تو ٹون انچے آواز دے، کوسچن مارک۔ اے نا زید، خیر نہیں، تئی کرا چھ میسج نذیرہ۔ زید میسج دے کی ضرورت ہی نہیں۔ مذاق کو نہیں میسج منی دے۔ میسج، ہما پرانے میسج ہے کہ وتی جو وتا چی کم لیول ہے کہ نا سپورٹ بکنے اور گیشتر کار بکنے اور ماشاءاللہ وشے پلیٹ فارم ہے، وشے صحبہ سرا بیں وتی وشے وشے صحبہ ملکہ بلوچ میں گزارے اور وشے اور وشے پورا ٹیم میں منت وار ہاں کہ ہر ٹائم منی انہاں ہمراہداری کنا اور کسی ابھی کمو ٹیلنٹ ہستی تو وتی ٹیلنٹ ء پیش بدارنی، دیما بیتیں اور انجوائے بکن وشے مارننگ چوا۔ وش اتکے بلوچ قوم۔ وش اتکے بلوچ قوم۔ باز باز منتوار شمئے دوئینانی، شما مئے مراگش ء اتکا باز وش بیت۔ مرچی تو منا باز وش بیت مراگش ء، پرچا کہ یک کندگ مذاق ء سر شت، فرینڈلی شو۔ بالکل۔ ایشر ویسے من زیادہ فری کو کہ یو ایس اے شری چکا گپ کنگا لگے۔ کریڈٹ گوز ٹو مہلکہ بلوچ۔ گوری چاروکاں ہمشی ما گوشگ بے کہ مراگش ء وہد ہلاس بیت، انچو کہ دوئینا گو یکی تو پہلا سیڑھی ء، پہلا سیڑھی سمجھے منزل ابھی دور ہے باس، تو وترا بالکل شری چکا بدارتا، دماغ اور دلا تسلی بدیتا کہ انگا منزل دیر ہے اور وتی آیوکیں نسل، آیوکیں نسل اور وتی آیوکیں یوتھ را بالکل سپورٹ بکنیتا۔ ہمشی ما منا بزا مہلکہ بلوچ را بدیتا اجازت، وتی خیال ء بکنیتا، مات پتانی خیال ء بکنیتا۔ منی نیمگا چنی اللہ میں۔